محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں ہمارے آج کے مہمان خصوصی فضیلت الشیخ عالم با عمل مصنف کتب کثیرہ خطیب ابن الخطیب فاضل مدینہ یونیورسٹی حافظ عبد المنان راسخ صاحب آپ فیصل آباد کہ وہ آپ سے ہم کلام ہوں۔ محترم جناب حافظ عبد المنان راسخ صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم قال اللہ تبارک وتعالی لا یزال عبدی یتقرب الی بالنوافل حتی احببتہ۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، اقتدائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے، جو اس کائنات دا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام المعصومین، امام الحرمین والقبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ۔ کل کائنات سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، صحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ احباب گرامی قدر، اللہ دی توفیق دے نال احباب جماعت دی دعوت دے پہلی دفعہ اس خوبصورت دل نشیں مسجد دے اندر تساں احباب دے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی۔ میرے تو قبل نہایت ہی خوبصورت تلاوت کلام پاک بھی تسی سماعت فرما چکے، اس دے اندر بھی نماز دا ہی تذکرہ سی سب تو پہلے، اور میرے تو قبل چند منٹاں دے اندر جتنی جامعیت دے نال نماز دی اہمیت نو بیان کیتا گیا، سچی بات ہے اور سچی حقیقت ہے کہ اگر اسی اس گفتگو تے ہی عمل کر لئیے تو میں سمجھنا آئندہ پروگرام درس قرآن کامیاب ترین ہے، اور انہوں تو پہلے بھی نماز دی اہمیت تے ہی بات ہو چکی ہے۔ تو انشاءاللہ میں بھی کوشش کراں گا کہ میریاں بھی تمام معروضات نماز دے حوالے نال ہی ہون، جیسا کہ میرے تو قبل شیخ فرما رہے سن کہ علماء کرام نو بھی خصوصی طور تے ان موضوعات دی طرف توجہ کرنی چاہیے۔ تو اللہ دے حضور میں دعا کرنا اللہ پاک ساڈا آئندہ درس قرآن قبول کر کے ساڈی زندگی پر دے گناہ معاف کر دے، ساڈے مستقبل دیاں پریشانیاں دور کر دے، اور اللہ سانو بغیر حساب دے اپنی جنت دا مہمان بنا دے۔ احباب گرامی قدر، تسی مسجد دے اندر تشریف فرماؤ،
اور صحیح ترغیب و ترہیب دے اندر ایک حسن درجے دی روایت۔ نبی رحمت علیہ السلام نے فرمایا کہ جدوں کوئی مومن اور مسلمان بندہ مسجد اندر آ کے بیٹھ جاندہ ہے، اللہ رب العالمین اس بندے دا میزبان بن جاندہ ہے تے آن والا مومن اللہ پاک دا مہمان بن جاندہ ہے۔ اگر اس حدیث نو محسوس کیتا جائے اور ایدی گہرائی چتریا جائے تو کتنی لذت اور کتنی حلاوت اور کتنی عزت دی بات ہے میرے اور تواڈے واسطے کہ اللہ پاک ساڈا میزبان ہے اور اسی اپنے اللہ دے گھر اندر تشریف فرماؤ، قرآن پڑھیا جائے گا، احادیث پڑھیاں جان گیاں، اور واللہ العظیم اسی اکثر ایسیاں مجلساں دی تلاش رہنے ہیں جدے اندر سنجیدگی ہوئے، خاموشی ہوئے، ٹھہراؤ ہوئے، کوئی سکھن سمجھن دا جذبہ چہرے تو نظر آ رہا ہوئے۔ افرا تفری، شور شرابہ، کانفرنساں دے مزاج آخر حد تک بگڑ چکے نے۔ میں اس مسجد دی انتظامیہ، نمازی بھائی اور دیگر رفقاء کہ جنہاں نے اس عظیم الشان جلیل القدر درس قرآن پاک دا اہتمام فرمایا، مبارکباد دینا۔ تو باہر صورت مسجد اندر تشریف فرماؤ، قرآن پڑھیا جائے گا، احادیث پڑھیاں جان گیاں، اور سب نالوں زیادہ شرف دی بات ہے وے کہ تواڈے آن دی بھی خوشی ہے، لیکن سب نالوں زیادہ خوشی ہے وے کہ اس وقت ساڈی مجلس دے اندر اللہ پاک دی رحمت دے معصوم فرشتے بھی تشریف فرمان۔ کوئی چورا نہ بیٹھا ہے، کوئی ڈکیٹا نہ بیٹھا ہے، کوئی سیاستدانہ نہ بیٹھا ہے، کوئی بے نمازاں بے دینہ نہ بیٹھا ہے۔ تواڈے چوں ایک ایک فرد نو چن چن کے میں سلام کرنا اور دعا کرنا، تواڈی عزت دے کیا کہنے۔ مسجد بیٹھے ہو، قرآن و حدیث دے سائے تلے بیٹھے ہو، تے رحمت دے معصوم فرشتیاں دے نال بیٹھے ہو۔ تو میں انشاءاللہ نہ میرا مزاج ہے، اور ویسے بھی ایسی روحانی نورانی ایمانی مجلس دے اندر میں کوشش کراں گا کوئی ایک حرف بھی ایسا نہ ہوئے کہ جڑا ضرورت تو زائد ہوئے، یا کوئی ایسی روایت نہ ہوئے کہ جو قرآن و سنت دے صحیح دلائل تو ثابت نہ ہوئے۔ تو بلا تاخیر میں اپنی بات دا اللہ دے فضل نال آغاز کرنا۔ علماء کرام نے اس بات تے بہت زیادہ لکھے ہے، جے انجی تواڈی توجہ رہی تو انشاءاللہ چند اہم کتاباں میں اپنے سامنے کھول چکے ہیں، چند صفحات دا خلاصہ انشاءاللہ میں پیش خدمت کردہ رہاں گا۔ علماء کرام نے اس بات تے بڑا لکھے ہے کہ فرض نماز تو بعد، فرض روزے تو بعد، فرض حج تو بعد، فرض زکوٰۃ تو بعد، فرائض تو بعد سب نالوں بڑی نیکی کیڑی ہے؟ فرضاں تو بعد سب نالوں وڈی نیکی کیڑی ہے؟ افضل نیکی کیڑی ہے؟ اعلیٰ نیکی کیڑی ہے؟ بہتر نیکی کیڑی ہے؟ بعض علماء کرام نے لکھیا ہے کسی بھی نیکی دے بارے اسی حتمی طور تے اے ٹک نہیں لا سکتے، کنفرم نہیں کہہ سکتے کہ آ نیکی فرضاں تو بعد سب نہ وڈی نیکی ہے۔ کیوں؟ جس نیکی دا وقت ہوئے گا، جیسی کیفیت ہوئے گی، جیسا موقع ہوئے گا، اس کیفیت اور موقع دے مطابق جس عمل دا تقاضا ہوئے گا وہی مومن واسطے سب نالوں بڑی نیکی بن جائے گی۔ مثال دے طور تے توجہ فرمانا، تسی سڑک تے جا رہے ہو، اللہ نہ کرے کوئی سائیکل تو گر گیا ہے، کوئی موٹر سائیکل تو گر گیا ہے، ہن نیکی پتہ کی ہے؟ تسی اپنی گاڑی روکو، اس دے خون نو روکنے دی کوشش کرو، اس دے منہ دے اندر پانی پان دی کوشش کرو، کوئی میڈیسن دا اہتمام کرو، کوئی دیکھ بھال کرو۔ اے مسئلہ تسی دس دیو، کوئی ایڈا اوکھا نہیں۔ تہاڈا ضمیر کی کہندا ہے؟ ہن بندہ سڑک تے ڈگیا ہوئے، او دی دیکھ بھال کرنا وڈی نیکی ہے کہ او دے کول مصلی ڈا کے تسبیح پھیرنا وڈی نیکی ہے؟ اور مصلی پھیر کے مصلی بچھا کے تسبیح پھیرنا وڈی نیکی نہیں؟ نہیں، اس موقع تے وڈی نیکی، اس موقع تے وڈی نیکی ہے وے کہ او دی جان بچائی جائے، انہوں میڈیسن مہیا کیتی جائے۔ یا کہ میں دوسری مثال دینا، یعنی اے علماء دی ایک جماعت دا موقف ہے کہ موقع کیفیت دیکھی جائے گی، او کیفیت دے مطابق
جس عمل دا متقاضی ہوئے گا وہ موقع، وہ عمل ہی سب نالوں بڑی نیکی بنے گا۔ ایک میں دوسری مثال دینا تاکہ بات واضح ہو جائے۔ اللہ دی توفیق نال چلو میں اپنی بات کر لینا، تسی فیصل آباد تشریف لیاؤ، میرے ہاں مہمان ٹھہرو، تو سب نالوں بڑی نیکی پتہ کی ہے؟ جدو تسی آؤ، تسی دروازہ کھٹکھٹایا، سب نالوں بڑی نیکی ہے کہ میں دروازہ کھولاں، سلام کراں، گلے لگاواں، میرے چہرے تے مسکراہٹ ہوئے، گلے لگا کے میں بیٹھک بٹھاواں، جو میسر ہوئے تواڈی مہمان نوازی کراں، تواڈی آمد دا مقصد پوچھاں اور تواڈا دکھڑا سنا۔ ایماندار نہ مینوں دسیا جے مہمان بوئے بیٹھا ہوئے کہ مصلی ڈاہ کے نفل پڑھنا وڈی نیکی ہے کہ مہمان دی مہمان نوازی وڈی نیکی؟ دو تین مثالہ میں عرض کر چکے ہیں۔ یہ موقف بھی بڑا وزنی ہے، بڑا اہم موقف ہے۔ اللہ کو میں دعا کر چھڑنا تے مسافر دی دعا مالک ویسے ہی رد نہیں کردا۔ اللہ پاک نے ایک خاص شان دیتی ہے۔ اللہ سونیا جس موقع دی جیڑی بھی اعلیٰ نیکی ہے، اللہ سانو ہر موقع دی ہر اعلیٰ نیکی کرن دی اللہ توفیق عطا فرما۔ حافظ ابن تیمیہ رحمۃ اللہ علیہ نے ایک بڑی خوبصورت بات لکھی، یہ بھی بات بڑی پیاری۔ حافظہ فرماندے نے فرض نماز، فرض روزہ، فرض حج، فرض زکات، فرائض تو بعد سب نالوں بڑی نیکی پتہ کیڑی ہے؟ جس رب نے پیدا کیتا ہے، جس رب نے جوانی دیتی ہے، عزت دیتی ہے، روٹی دیتی ہے، تے مر کے جس اللہ دے کول ٹر جانا ہے، سب نالوں وڈی نیکی ہے وے کہ بندہ امیری غریبی صبح و شام دن رات اکثر اوقات اندر اپنی زبان نو اس اللہ دے ذکر دے اندر ترو تازہ رکھے۔ یہ بھی بڑی شاندار بات ہے۔ ہر عالم دا اپنا ذوق ہے نا، دلائل تے مطابق ہر عالم ماشاءاللہ دیانت داری نال اپنی رائے پیش کرتا ہے، لیکن جس رائے نال میرا اتفاق ہے میں آج وہ انشاءاللہ تواڈے سامنے رکھنا ہے۔ مینوں امید ہے کہ انشاءاللہ تسی بھی اتفاق کرو گے۔ میں جتنے اردا گرد تو علاقیاں چ آن والے ذمہ داران احباب نے، میں بصد ادب انہاں دی خدمت گزارش کراں گا کہ اپنی اپنی مسجد دے اندر للکاراں، شور شرابے اور آپے تو باہر ہونا یہ کوئی خطابت نہیں، یہ جہالت ہے، معاف کرے آجے۔ اصل مقصد ہے وے دین دی بات کیتی جائے، سمجھائی جائے، سنی جائے، پوچھیا جائے، دسیا جائے، ایک موضوع تے ایک مجلس ہوئے، سوال و جواب دی نشست ہوئے، تے کم از کم دا اثر ایک سال تے ہوئے نا، کم از کم وہ گل بندے نو ایک سال تے یاد رہے نا، یار بات اسی سنی سی۔ چونکہ میرا موضوع ہے کامیابی کا راز، وہ بھی میں بیان کراں گا۔ میں اللہ دی توفیق دے نال، اللہ دے فضل دے نال اس نماز دے متعلق اور جو تمہید میں تواڈے سامنے بیان کر رہے ہیں، یہ دی روشنی چ کامیابی دا راز بیان کرنا چاہنا۔ بعض علماء کرام نے لکھے ہے اور میں اس بات نال الحمدللہ دلائل دی روشنی نال متفق ہاں۔ جے تسی بھی متفق ہوئے تو ذرا بول کے مینوں دس دیا جے، اگر نہیں متفق تو کوئی بات نہیں۔ بعض علماء کرام نے لکھیا ہے کہ فرضاں تو بعد سب نالوں وڈی نیکی پتہ کیڑی ہے؟ کہ بندہ اللہ پاک نو راضی کرنے واسطے 2 رکعت نفل نماز پڑھ دے۔ کیوں؟ انہاں کیا ہے دے اندر قیام بھی ہے، یہ دے اندر رکوع بھی ہے، یہ دے اندر سجدہ بھی ہے، یہ دے اندر تشہد بھی ہے، یہ دے اندر تسبیح بھی ہے، یہ دے اندر حمد بھی ہے، یہ دے اندر ذکر بھی ہے، تے 2 رکعتاں دے اندر قرآن بھی ہے۔ تو میں اللہ دی توفیق دے نال آج تساں احباب دے سامنے جڑا کامیابی دا راز بیان کرن لگا نا، کدی اپنے آپ نو زندگی چ کلا نہ سمجھیا جے، کدی اپنے آپ نو بے سہارا نہ سمجھیا جے۔ میں کئی بزرگاں نو سن رہا، وہ کہندے نے پتر نہ ہوئے نال، یا میں کئی نوجواناں نو سن رہا اگر باپ دنیا تو ٹر جائے۔ پچھلے دنوں میں نے ایک بچے دا فون آیا، روئی جاوے، کہندا قاری صاحب پہلے بیوی فوت ہوئی ہے، پھر والد فوت ہو گیا، ہن والدہ، میں تے ہن کلا ہی رہ گیا۔ میں کہا بچیا تو کلا نہیں رہ گیا، 2 رکعتاں پڑھ کے رب کو منگدا رہیا کر، اللہ رحمتاں دے تینوں سارے خزانے ہی عطا کر دے گا۔ جڑا بندہ نفل شوق نہ پڑھدا ہے نا، نفل دوستی ہے جس بندے دی زندگی دے اندر، وہ کدی بھی اپنے آپ نو کلا نہ سمجھے۔ اور یقین منیا جے سانو ساڈے دین نے جنہ نفل نماز دے نال جوڑیا ہے، جویں کہ میرے تو قبل عالم دین بیان کر رہے سن، ساڈا رشتہ نماز نال، نفل نماز نال اونا کمزور ہو گیا ہے۔ میں تواڈے کو ایک سوال کرنا، اللہ نہ کرے سورج گرہن لگ جائے، چند گرہن لگ جائے،
पूरी कायनात ते हनेरा हो जाए तो इस हनेरे चों निकलन दा अल्लाह ते अल्लाह दे रसूल ने किहड़ा तरीका बयान कीता? कोई धागा, कोई कड़ा, कोई छल्ला, कोई तवीज़, कोई किसी कब्र दा तवाफ, कोई नबी पाक ने इहो जी गल नहीं की। सिर्फ इन्नी गल दसी है पूरी कायनात हनेरे च डुब गई है। 2 रकत नफल नमाज सलातुल कुसूफ सलातुल खसूफ पढ़ के रब कोलों दुआ कर दिओ, अल्लाह कायनात के हनेरियां नूं रोशनी अंदर तब्दील फरमा देण। सवाल मैं कर देना, जवाब तुसी दे दिओ। जे 2 रकतां पढ़िया कायनात के हनेरे मुक सकते ने ते 2 रकतां पढ़िया तेरे घर के हनेरे नहीं मुक सकते, तेरे कारोबार के हनेरे नहीं मुक सकते, तेरियां बीमारियां के हनेरे नहीं मुक सकते। ईमानदार ना दसो, हाँ असी कैंसर वास्ते, शुगर वास्ते, कर्ज वास्ते, मर्ज वास्ते स्पैशल किन्ने क नफल पढ़ के अल्लाह पाक कोलों दुआ करने हैं? साढ़े अंदर बहुत बड़ी कुताही है, बहुत बड़ी गफलत है यार। जे 2 रकत नफल पढ़िया पूरी दुनिया का हनेरा मुक सकता है तो मिल के बोलो फिर मेरी तुहाडी जिंदगी का हनेरा भी मुक सकता है। मैं एक और मिसाल पेश करना। अल्लाह ना करे कैत साली का दौरा होए, बारिश नहीं हो रही, बारिश चाहिए है, ज़मीन बंजर हो रही है, माल डंगर बर्बाद हो रहा है, कैत साली है, हलाकत हो रही ने। हुण रब कोलों बारिश लैनी है, बारिश नहीं हो रही तो बारिश लैण का तरीका की है? नहीं, जे कोई किसी के ज़हन च है अल्लाह की कसम उठा के ना वो खड़ा हो जाए मेरी मजलिस उठ के मैनू कह दे शेख साहब अगर बारिश ना हो रही होए तो बारिश लैन का तरीका है कि फलां बाबे को जाके तवीज़ लैना है, तरीका फलानी है च फलां हदीस पाक च वो बयान कर दे, मैं इंशाअल्लाह उसका ऐलान कर दाँगा। खुले दिलों में इजाज़त देना। सीडी बन रही है, कैमरे दरों खुद वाल कर दिता जाएगा। कोई बंदा खड़ा होकर कह दे फलाना फरोज़ा पाया बारिश लभ जाती है, यह नबी पाक ने फरमाया या सैयदना अबू बकर ने फरमाया या कुरान च है। कोई छल्ला, कोई कड़ा, कोई धागा, कोई तवीज़, कोई हो जी बात अगर ज़हन च है तो खुल के करो, दीन समझो, सीखो। लेकिन मैं नकम्मे तालिब इल्म ने जिन्ना दीन पढ़िया है मैनू इन्नी गल ही लभी है, बलोगुल मराम तो लैके बुखारी तक हदीस दी हर किताब के अंदर बारिश नहीं हो रही। अल्लाह कहते हैं सलातुल इस्तिस्का, इस्तिस्का दे 2 नफल तू पढ़ के दुआ कर दे, रहमतां दी बारिश मैं तेरा रब नाजल कर देंगा। हनेरियां चों निकलन का रस्ता भी 2 रकत नफल नमाज, बारिश लैन का रस्ता भी 2 रकत नफल नमाज। अच्छा फिर बेटी का रिश्ता करना है, बच्चियां का रिश्ता करना है, कोई कारोबारी लैन देन करना, कोई प्लाट दुकान का मसला है, फिर भी आख्या सलातुल इस्तिखारा, नमाज इस्तिखारा, दुआए इस्तिखारा कि 2 रकतां पढ़ के दुआए इस्तिखारा कर दियो। अल्लाह फरमाते ने मैं तुहानू मरण तक जिंदगी के हर फितने तो महफूज फरमा लाँगा। मैं वेख्या है बाबा जी लोग ना 5 मिनट ला के चज ना 2 रकतां पढ़ के सलाते इस्तिखारा दुआए इस्तिखारा नहीं पढ़ते, 2-2 साल अदालतों के अंदर खज्जल होंदे रहिंदे ने, कई साल अदालतों के अंदर परेशान होंदे रहिंदे ने। और मेरे प्यारे भाईओ तुहानू दीन ने जिन्ना नफल नमाज नाल जोड़िया साडा रिश्ता उन्ना कमज़ोर हो गया। नौजवानों मैं तुहाडे नाल एक ही गल करनी है तो एक ही जुमला बोलना है और अल्लाह की कसम मेरा वस चले मैं अपनी कुर्सी तो उठ के जुमला तुहाडे मत्थे ते लिख दियां। अगर तुसी चाहते हो ना अल्लाह ज़िंदगी नूरो नूर कर दे, तन्हाई दे अंदर शौक नाल लंबे लंबे नफल पढ़िया कर, अल्लाह तेरी ज़िंदगी दी मट्टी भी सोना बना देगा। जिन्नी बेबरकती हो मोबाइल के गंदे इस्तेमाल की वजह तो, नैट के गंदे इस्तेमाल की वजह तो, नजायज़ ताल्लुकात की वजह तो, गंदियां कालों की वजह तो, गंदियां मैसेजों की वजह तो, वगरना बंदा जवान होए पूरी ताकत कुवत होए जुल्म कर सकता होए, बेगैरती कर सकता होए, बेहयाई कर सकता होए, जिना कर सकता होए, लेकिन ना करे और तन्हाई के अंदर लंबे लंबे क़याम करे, लंबे लंबे रुकू करे, लंबे लंबे सजदे करे। अल्लाह तबारक व तआला आइयां आफतां टाल के ते अपनी रहमत दे सब दरवाजे खोल देंदा। अकीदा तौहीद व सुन्नत वालों 2 रकत नफल नमाज की बड़ी अहमियत है। आइए हुण मैं जिवें हज़रत ने अहमियत बयान की है, इरादा तो मेरा कुछ होर सी, लेकिन इंशाअल्लाह एक कामयाबी का राज भी है 2 रकत नफल नमाज। और मैं चाहना नमाज सेमिनार हो जाए, तिलावत भी नमाज के बारे, मेरे तो पहले 2 बयानात भी नमाज के बारे, इंशाअल्लाह मैं भी चंद हदीसां इस हवाले नाल बयान करांगा। मेरे प्यारे भाईओ 2 रकत नफल नमाज सलातुन नवाफिल या इबादल्लाह, जिथे कुछ ना समझ आए की करना है, सारे मुख मोड़ जान, उथे वज़ू करके मुसल्ला डालिया कर, रब ना काल मिला लिया कर। अल्लाह फरमाउंदे ने बंदिया मंगना तेरा काम है, देना मैं रब्बुल आलमीन दा काम है।
ਖਹਿੜੇ ਪੈ ਕੇ ਮੰਗੋ ਤੇ ਸਹੀ, ਖਹਿੜੇ ਪੈ ਕੇ। ਮੈਂ ਦੇਖਿਆ ਕਈ ਨਾ ਬੱਚੇ ਆਪਣੇ ਅੱਬੂ ਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ, ਅੱਬੂ ਮੈਨੂੰ ਸਾਈਕਲ ਲੈ ਦੇ, ਅੱਬੂ ਮੈਨੂੰ ਸਾਈਕਲ ਲੈ ਦੇ, ਅੱਬੂ ਮੈਨੂੰ ਸਾਈਕਲ ਲੈ ਦੇ। ਬਾਪ ਉਹਦੇ ਥੱਪੜ ਮਾਰ ਕੇ ਪਰਾਂ ਸੁੱਟ ਦਿੰਦਾ, ਆਂਦਾ ਤੈਨੂੰ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੀ? ਮੇਰੇ ਹਾਲਾਤ ਨਹੀਂ, ਮੈਂ ਕਰਜ਼ਾ ਚੁੱਕਿਆ, ਪਤਾ ਨਹੀਂ ਘਰ ਦਾ ਮੈਂ ਸਿਸਟਮ ਕਿਵੇਂ ਪਿਆ ਚਲਾਨਾ, ਤੂੰ ਮੇਰੇ ਕੋਲ ਫਰਮਾਇਸ਼ਾਂ ਕਰਨਾ, ਮੇਰੇ ਕੋਲ ਸਾਈਕਲ ਮੰਗਣਾ। ਕੋਈ ਮੇਰੇ ਕੋਲ ਸਾਈਕਲ ਨਹੀਂ, ਮਾਰ ਕੇ ਗਿਰਾ ਦਿੰਦਾ। ਬੱਚਾ ਪਤਾ ਕੀ ਕਰਦਾ, ਫਿਰ ਆਪਣੇ ਆਂਸੂ ਪੂੰਝ ਕੇ ਦੌੜ ਕੇ ਆਪਣੇ ਬਾਪ ਦੇ ਕੋਲ ਆ ਜਾਂਦਾ, ਆਂਦਾ ਅੱਬੂ ਮੈਨੂੰ ਸਾਈਕਲ ਲੈ ਦੇ, ਅੱਬੂ ਸਾਈਕਲ ਲੈ ਦੇ। ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਅੱਬੂ ਨਹੀਂ ਜੇ, ਹੋਰ ਕਿਹਨੂੰ ਅੱਬੂ ਕਹੀਏ? ਅੱਬੂ ਸਾਈਕਲ ਲੈ ਦੇ। ਖਹਿੜੇ ਪੈ ਜਾਂਦਾ, ਤਕਰਾਰ ਨਾਲ ਮੰਗਦਾ। ਉਹ ਕੁਬਾ ਮਸਜਿਦ ਵਾਲਿਓ, ਇਰਦਾ ਕਰੋ ਤਾਉਣ ਵਾਲਿਓ, ਇੱਕ ਬੱਚਾ ਮਕਰੂਜ਼ ਬਾਪ ਦੇ ਖਹਿੜੇ ਪੈ ਜਾਏ ਤੇ ਮਕਰੂਜ਼ ਬਾਪ ਨੇ ਕਦੀ ਆਪਣੇ ਬੱਚੇ ਨੂੰ ਖਾਲੀ ਨਹੀਂ ਲੁਟਾਇਆ ਤੇ ਰੱਬ ਦੇ ਖਹਿੜੇ ਪੈ ਜਾਓਗੇ। ਮੈਂ ਕਿਵੇਂ ਮੰਨਾਂਗਾ ਤੁਹਾਨੂੰ ਰਹਿਮਾਨ ਖਾਲੀ ਲੁਟਾ ਦੇਗਾ? ਅੱਜ ਦੇ ਮੇਰੇ ਦਰਸੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦੀ ਤੌਫੀਕ ਨਾਲ ਯਾਰ ਅਸੀਂ ਕੁਛ ਵੀ ਨਾ ਲੈ ਕੇ ਜਾਈਏ, ਤੁਹਾਨੂੰ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਹੀ ਭੁੱਲ ਜਾਣ, ਬਸ ਆਪਣਾ ਦਾਮਨ ਇਸ ਇਤਰਾਫ ਨਾਲ ਭਰ ਕੇ ਲੈ ਜਾਓ। ਮੇਰੇ ਸਫ਼ਰ ਦਾ ਮੁੱਲ ਪੈ ਗਿਆ, ਤੁਹਾਡੇ ਬੈਠਣ ਦਾ ਮੁੱਲ ਪੈ ਗਿਆ। ਆਪਣਾ ਦਾਮਨ ਇਸ ਇਤਰਾਫ ਨਾਲ ਭਰ ਲਓ ਕਿ ਸਾਡੇ ਮੰਗਣ ਅੰਦਰ ਕਮੀ ਹੈ, ਗੂੰਜ ਪਾ ਦਿਓ ਰੱਬ ਦੇ ਦੇਣ ਅੰਦਰ ਕੋਈ ਕਮੀ। ਫਿਰ ਬੋਲ ਕੇ ਦੱਸੋ, ਸਾਡੇ ਮੰਗਣ ਅੰਦਰ ਕਮੀ ਹੈ, ਰੱਬ ਦੇ ਦੇਣ ਅੰਦਰ ਕਮੀ। ਯਾ ਅੱਲਾ ਗਵਾਹ ਹੋ ਜਾ, ਅਸੀਂ ਤੇਰੇ ਬੰਦੇ ਤੀਸਰੀ ਦਫਾ ਇਤਰਾਫ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਹੁਣ ਦੀ ਘੜੀ ਤੱਕ, ਅੱਲਾ ਸਾਡੇ ਮੰਗਣ ਅੰਦਰ ਕਮੀ ਹੈ, ਤੇਰੇ ਦੇਣ ਅੰਦਰ ਕੋਈ ਕਮੀ। ਅੱਲਾਹ ਦੇ ਬੰਦੋ ਆਈਏ, ਮੈਂ ਬਿਲਾ ਤਾਖੀਰ ਹੁਣ 2 ਰਕਤ ਨਫਲ ਨਮਾਜ਼ ਦੀ ਅਹਿਮੀਅਤ ਬਿਆਨ ਕਰਾਂ। ਇਹ ਜਿਹੜੀ ਤੁਸੀਂ ਸੁਨਤਾਂ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਫਜਰ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜਾਂ ਜ਼ੋਰ ਤੋਂ ਪਹਿਲੇ, ਜ਼ੋਰ ਤੋਂ ਬਾਅਦ ਅਸਰ ਤੋਂ ਪਹਿਲੇ 4 ਰਕਤਾਂ, ਜਾਂ ਮਗਰਬ ਤੋਂ ਪਹਿਲੇ 2 ਰਕਤਾਂ, ਮਗਰਬ ਤੋਂ ਬਾਅਦ 2 ਰਕਤਾਂ, ਜਾਂ ਇਸ਼ਾ ਤੋਂ ਬਾਅਦ 2 ਰਕਤਾਂ, ਜਾਂ ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਤੁਹਾਡਾ ਜੀ ਚਾਹੇ ਤੇ ਜ਼ੋਰ ਅਸਰ ਦੇ ਦਰਮਿਆਨ 2 ਨਫਲ ਪੜ੍ਹ ਲਓ, ਜਾਂ ਰਾਤ ਨੂੰ ਬਿਸਤਰ ਤੇ ਲੇਟਣ ਲੱਗੇ 2 ਰਕਤ ਨਫਲ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਲਓ। ਬਾਹਰ ਸੂਰਤ ਇਹਦੀ ਅਹਿਮੀਅਤ ਕਦਰੋ ਕੀਮਤ ਕਿਸ ਕਦਰ ਜ਼ਿਆਦਾ ਹੈ, ਮੈਂ ਚੰਦ ਦਲਾਇਲ ਪੇਸ਼ੇ ਖਿਦਮਤ ਕਰਨੇ ਚਾਹਨਾ। ਨਬੀ ਪਾਕ सल्लल्लाहु अलैहि वसल्लम ਦੇ ਦਰੂਦ ਪਾਕ ਪੜ੍ਹਦੇ ਜਾਇਆ ਜੇ। ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਇਮਾਮੁਲ ਅੰਬਿਆ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम एडी ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਤੁਸੀਂ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਪੜ੍ਹਿਆ। ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਹੀ ਸੁਣਾ ਦਿਆਂ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਬੀ अलैहि सलाम ਤੇ ਬੜੇ ਸ਼ੌਕ ਨਾਲ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਨਾ, ਤੇ ਬਹੁਤਾ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਪੜ੍ਹਦਾ, ਦਰਜਾ ਮਿਲਦਾ, ਰੁਤਬਾ ਮਿਲਦਾ, ਗੁਨਾਹ ਮਾਫ ਹੁੰਦੇ ਨੇ। ਤੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਮੁਰਸ਼ਿਦ ਪਾਕ ਤੇ ਦਰੂਦ ਪਾਕ ਪੜ੍ਹਨ ਦਾ ਇੱਕ ਫਾਇਦਾ ਇਹ ਵੀ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਲਾ ਇਲਾਜ ਤੋਂ ਲਾ ਇਲਾਜ ਬਿਮਾਰੀਆਂ ਤੋਂ ਸ਼ਿਫਾ ਅਤਾ ਫਰਮਾ ਦਿੰਦੇ ਨੇ। ਤੇ ਜਿਹੜਾ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਮੁਰਸ਼ਿਦ ਤੇ ਦਰੂਦ ਨੂੰ ਪੜ੍ਹਾ ਲੈ ਨਾ ਆਪਣਾ ਵਿਰਦ ਦਾ ਮਾਨਾ ਪਤਾ ਕੀ ਹੁੰਦਾ? ਵਿਰਦ ਦਾ ਮਾਨਾ ਹੁੰਦਾ ਸਾਈਕਲ ਚਲਾਉਂਦਾ, ਮੋਟਰਸਾਈਕਲ ਚਲਾਉਂਦਾ, ਬਿਸਤਰ ਤੇ ਲੇਟਿਆ, ਦੁਕਾਨ ਤੇ ਬੈਠਾ, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन। ऐना टुकड़ा भी पूरा दरूद आ, ये ना समझो ये सिर्फ टुकड़ा नहीं। नमाज वाला दरूद शरीफ पढ़ते रहो पूरा, या अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन। इस सही हदीस तो साबित आ। ਇਹਦਾ माना पता की है? या इलाहुल आलमीन, मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मेरे खातर बड़े सदमे उठाए, आप नूं बड़ा सताया गया, आप नूं बड़े दुख दिते गए, किते मेरे नबी पाक दे दंद शहीद किए गए, किते मेरे पैगंबर दा सर मुबारक फोड़िया गया, किते बेटियां दे ताने दिते गए, बच्चियां दे ताने दिते गए। या अल्लाह मैं तो सोहणे नबी पाक नूं वेख भी नहीं सकिया, मैं तो जियारत भी नहीं कर सकिया, खिदमत भी नहीं कर सकिया, मैं तो खून का नजराना भी नहीं पेश कर सकिया। या इलाहुल आलमीन, मैं आप दियां सारियां खिदमात नूं सराहना, खराजे अकीदत पेश करना, प्रोटोकोल पेश करना, तो मैं दुआ करना अल्लाह मेरे नबी पाक दे भी दर्जे बुलंद कर दे, ते अल्लाह मेरे नबी पाक दी आल दे दर्जे भी बुलंद कर दे। ते जेड़ा बंदा दरूद शरीफ नूं बना लवे ना अपनी जुबान दा विरद, मैं हदीस दी शरह च पढ़िया, इन्नी ताकत है दरूद पाक अंदरों, मेरे बाबे ध्यान करियो, इन्नी ताकत है दरूद शरीफ अंदर। जेड़ा दरूद शरीफ नूं अपनी ज़बान दा विरद बना लिया, दिन च हज़ारां दफ़ा पढ़दा अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद। या को मतलब धी का मसला है, कारोबार का मसला है, कोई बीमारी का मसला है, बेचैन बेकरार जो तबीयत होंदी है, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन। इन्नी ताकत है इनू विरद बनाने अंदर, जिहड़ा दरूद नू विरद बना लवे उहदे जिस्म दे अंदर कोई बीमारी ठहर ही नहीं सकती।
اللہ دے فضل نہ تانوں میں ایک اپنا واقعہ سنانا. روایات تو بہت نے, واقعات تے بہت نے, صرف ایک چھوٹا جہا اپنا واقعہ سنا کے میں انشاءاللہ بات دا آغاز کرنا. تقریباً 4-5 سال پہلے دی گل ہے. میں اللہ دی توفیق دے نال بیت اللہ گیا, عمرہ کیتا. تقریباً 26واں روزہ سی. عصر دی نماز پڑھ کے میں نے انج کعبۃ اللہ دے سامنے بیٹھا تے کالے رنگ دا بابا نا, حبشی بابا میرے سجے بنے آ کے بہ گیا. ادھر ویکھیا جی, انہیں نہ دعا کرنی شروع کی تھی. دعا کردہ کردہ وہ ہاتھ بھی کمبی جان, روئی جائے, آنسو لڑیاں بن بن کے وہ داڑھی چ بکھری جان. اللہ دی قسم میں نہ مینوں کدی یہو جی سعادت حاصل ہوئی کہ انجی دعا کراں, نہ میں کدی کسی نوں دعا کردیاں جی ویکھیا. بڑا میرے دل چ رشک بھی آیا, پیار بھی آیا. نالے میں وہ کالا رنگ ویکھی جاواں, نالے میں حبشے دے بلال نوں یاد کری جاواں. میں کہا مالکا اج دا کالا یہ دل ایڈا روشن ہے تو میرے بلال دا دل کنا روشن ہوئے گا. خیر میں کہا فاروق ہوئے گا نا, یہ کو انٹرویو کرنا ہے کہ کتھوں آیا ہے تے کی کرنا ہے. خیر وہ اپنا رب نال سارے معاملات کر کے جدوں اٹھن لگا میں بٹھا لیا. سلام دعا تو بعد میں درود شریف دی گل کرن لگا. میں انہوں پوچھیا کہ اجیت اول مرہ, آپ یہاں پر پہلی دفعہ تشریف لائے ہیں, پہلی باری آئے ہو؟ اندھا لالا 26 مرہ. اج تو پہلے میں 26 دفعہ رمضان دے سارے روزے بیت اللہ دے اندر افطار کر کے گیا. اچھا میں کہا پتہ نہیں رمضان چ چھٹی ہوندی ہوئے گی, آ جاندہ ہوئے گا. میں کہا احجیتا انت, تسی حج بھی کو کیتا ہے؟ اندھا نعم 36 مرہ. میں بیت اللہ دا حج کیتا ہے تے 36 دفعہ کیتا ہے. عمرے 26 دفعہ تے گونج پا دیو حج کی کراں تیرا بینک بیلنس, کی کراں تیرے یہاں پیڑیاں, تیرے پیسے روپے, تیرے درہم و دینار جے سال 1-2 واری بھی تینوں مالک دے بوئے تے جانا نصیب نہیں. اور لوگو جی اللہ پاک نے تانوں نوازیا ہے, سفر دیاں صعوبتاں برداشت کر کے حرمین دے راہی بن جاؤ, مسافر بن جاؤ. پتہ نہیں کدوں پردہ پا جانا ہے, دنیا تو ٹر جانا ہے. آندہ میں 26 واری پورے روجے تھے مکے پاک سے رکھے نے, 36 واری میں بیت اللہ دا حج کیتا ہے. گلاں کر دیاں کران دیاں, لمبیاں چوڑیاں گلاں باتاں ہوئیاں. آخر تے جڑی گل میں سنانی چاہنا درود شریف دے بارے, کنے چاہ تے شوق نہ لوگ نبی پاک تے درود شریف پڑھ دے نے. میں کہا پھر ہور سناؤ تہاڈی زندگی کیسی بھی گزر دی ہے؟ انہیں نہ کوئی دھیاں دا رونا میرے اگے رویا, نہ پتاں دا رویا, نہ کوئی سیاست دا رویا. ظاہر وہ بھی ایک انسان سی, کسی ملک دا باشندہ سی. کوئی انہیں گل نہیں کی تھی. انہیں ایک جملہ بولیا عربی زبان دا, ترجمہ تانوں میں سنا دینا. مینوں کہندا شیخ, مینوں کہندے ہو زندگی کیسی پہ گزر دی ہے؟ اللہ نے درود شریف پڑھن واسطے مدینے والا معصوم امام دے چھڈیا, ہور رب کولوں کی لینا ہے؟ درود پڑھدا رہنا, آفتاں ٹلدیاں رہندیاں نے, رحمتاں دے دروازے کھلدے رہندے. اس واسطے میرے پیارے بھائیوں, نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نا درود شریف بہت پڑھیا کرو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ساڈے لیے بڑی محنت فرمائی ہے. آئیے میں اللہ دے فضل نال کامیابی دا راز بیان کر لگا. دنیا دی کامیابی, آخرت دی کامیابی, یہ دا راز ہے نفل نماز. اور یہ کتنی اہمیت ہے, کتنی حیثیت ہے, کتنا بڑا راز ہے. میں پوری ذمہ داری نالے بات آنا. تقریباً مینوں 25-27 سال ہو چکے نے دین پڑھدیاں پڑھاندیاں. مینوں اس دین دے اندر ادھے نالوں وڈا کوئی راز نظر نہیں آیا, ادھے نالوں وڈا کوئی خزانہ نظر نہیں آیا کہ بندے دا عقیدہ توحید و سنت بھی مضبوط ہوئے اور فحاشی حرام تو بندہ بچیا بھی ہوئے. جے تنہائی جی شوق نہ نفل پڑھ لینا ہے, سمجھ لے اللہ نے دنیا دا سب تو قیمتی خزانہ تینوں عطا فرما دیتا ہے. انی شان ہے 2 رکعت نفل نماز دی. اجڑیاں سنتاں پڑھ دے جے فجر تو پہلے, فرمایا رکعتای الفجر خیر من الدنیا وما فیہا. دنیا دے خزانے ایک طرف, دنیا دے ہیرے ایک طرف, دنیا دے موتی ایک طرف, دنیا دے جواہرات ایک طرف, دنیا دے درہم و دینار ایک طرف, دنیا دا پیسہ روپیہ ایک طرف. صبح دیاں جیڑیاں 2 سنتاں فرضاں تو پہلے پڑھ دے ہو, یہ 2 سنتاں ایک طرف. اللہ دے پیغمبر فرماندے نے میں رب دا نبی اس بات دا فیصلہ دے کے جا رہے ہیں کہ دنیا تے دنیا دے خزانے میں مل کے صبح دیاں 2 سنتاں دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے. جے 15,000 کمانا ہے, 12,000 کمانا ہے, تے کوئی ایڈا تیرا پکا مکان نہیں, تے ٹینشن نہ لیا کر. صبح اٹھ کے جے 2 سنتاں پڑھ لینا ہے تے قرون دے بنگلے تے قرون دے خزانے میں تیری جتی دی خاک دا مقابلہ نہیں کر سکتے. دل تھوڑا نہ کریا کر.
جی اللہ پاک نے تینوں صبح دیاں سنتاں دی محبت عطا فرمائی ہے تو احباب گرامی قدر کامیابی دا راز ہے 2 رکعت نفل نماز۔ آئیے میں انشاءاللہ چند فوائد دے بیان کرنا، توجہ میرے ور ہے۔ رب العالمین نے قرآن مبین اندر کی فرمایا ہے؟ اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، درود پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو آؤ لوگوں میں غماں دا علاج بیان کراں، پریشانیاں دا علاج بیان کراں، اداسیاں دا علاج بیان کراں، محرومیاں دا علاج بیان کراں تے کامیابی دا راز بیان کراں۔ رب العالمین دا قرآن کی کہہ رہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ سنو لوگو اللہ دا قرآن اعلان کی کر رہے ہیں، فرمایا ایمان والو مدد طلب کرو اللہ پاک دے کولوں صبر کر کے، مدد طلب کرو اللہ پاک دے کولوں نماز پڑھ کے، اللہ پاک صبر کرن والیاں دے نال ہے۔ حضرات گرامی قدر جدوں بندہ نفل نماز پڑھدا ہے، شوق نال پڑھدا ہے، محبت نال پڑھدا ہے، لمبے لمبے قیام کر کے اپنے اللہ پاک دے سامنے قیدی بن کے کھڑا ہوندا ہے، رکوع کردا ہے، اللہ دی عزت دی قسم ہے کہ صحیح حدیث دے اندر پڑھیا صحابی بیان کردے نے ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے رکوع کیتا ہے، ایڈا لمبا رکوع کیتا ہے جنی دیر دے اندر تسی سورۃ البقرہ دی تلاوت کر دے ہو، اللہ دے پاک پیغمبر نے ایڈا لمبا رکوع کیتا ہے، اتنی دیر اللہ دے پیغمبر رکوع دی حالت دے اندر رہنے۔ احباب گرامی قدر جدوں بندہ زیادہ نفل پڑھدا ہے، شوق نال نفل پڑھدا ہے، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اللہ پاک نے فرمایا لا یزال عبدی یتقرب الی بالنوافل، اللہ فرماندے نے میرا بندہ نفل پڑھدا رہندا ہے، نفل پڑھدا رہندا ہے، نفل پڑھدا میرے اینا قریب آ جاندا ہے، میں اپنے بندے دا محب بن جانا تے میرا بندہ میرا محبوب بن جاندا ہے۔ یار ایس ایچ او دا پیارا بننے لئی بندہ کنے کھیکھن کردا ہے، کنیاں محنتاں کردا ہے، ایم پی اے ایم این اے دا محبوب تے پیارا بنن واسطے ہیں کہ ایم پی اے صاحب مینوں کال کرن، فون کرن، مینوں گڈی 'چ بٹھا لین، اے دے واسطے بندہ کنے پاپڑ ویلدا ہے، سارے حالات سیاسی تہاڈے سامنے نے۔ اللہ رب العالمین فرماندے نے او بندے جے میرا پیارا بننا ہوئے عقیدہ توحید و سنت تو بعد حرام کھانا چھڈ دے، فحاشی تو توبہ کر لے، نفل نماز نال پیار پا لے، میں اللہ تینوں اپنیاں محبتاں دے سارے خزانے عطا کر دیاں گا۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اوے لوگو کامیابی دا راز 2 رکعت نفل نماز، جے موقع ملے تے پوری ریج نہ وچ کے اللہ دے سامنے 2 رکعت نفل نماز پڑھیا کرو، اللہ بڑا پیار کردا ہے۔ کئی لوگ ٹیلی فون کر کے میرے کولوں سوال کردے رہندے نے، شیخ دل کردا ہے میں شکر گزار بن جاواں، کیوں؟ اللہ پاک نے مینوں جوانی بھی دتی ہے، رب نے مینوں ماں باپ بھی دتے نے، رب نے مینوں اولاد بھی دتی ہے، شیخ صاحب اللہ پاک نے مینوں گھر بار بھی دیتا ہے، اللہ نے مینوں بڑیاں آفتاں مصیبتاں تو بچایا ہے، میں چاہنا کہ میں اللہ پاک دا شکر گزار بندہ بن جاواں۔ دسن والے دس دے نے الحمدللہ بہت پڑھو تے بندہ شکر گزار بن جاندا ہے، ٹھیک ہے، یہ بھی گل ٹھیک ہے۔ دسن والے دس دے نے کہ جڑے اپنے تو ماتحت تہاڈے ملازم نے، جڑے تہاڈے ماتحت لوگ نے، انہاں نوں گندیاں گالاں نہ دو، انہاں نوں نہ دھتکارو، انہاں دے حقوق دا خیال کرو۔ جڑا اپنے تو کم تر لوگاں دے حقوق دا خیال کردا ہے، اللہ نو اپنا شکر گزار بنا لیندے نے۔ ہر ویلے جڑا اپنے تو کمزوراں نو گالاں کڈدا رہے، تانے ماردا رہے، دکھی کردا رہے، اونے بدبخت نے بھی اللہ دا شکر نہیں ادا کیتا، اونے صحیح معنی دے اندر شکر دی حلاوت محسوس نہیں کیتی۔ لیکن میں سمجھنا اگر کوئی بندہ اعلیٰ ترین شکر گزار اللہ پاک دا بندہ بننا چاہتا ہے نا، او دے واسطے کسے مفتی کو پوچھن دی لوڑ نہیں، او دے واسطے کسے شیخ کو پوچھن دی لوڑ نہیں، او دے واسطے میں ترازو بیان کر دینا، معیار بیان کر دینا تے اپنی اپنی زندگی دا جائزہ لے لو، میں بھی جائزہ لینا، تسی بھی جائزہ لے لو۔ اگر یہ عمل ساڈی زندگی اندر موجود ہے تے اسی اللہ پاک دے شکر گزار بندیاں دی فہرست دے اندر شامل ہاں، اور اگر یہ ساڈی زندگی دے اندر عمل نہیں پھر میرا تیرا نام شکر گزاراں دے اندر نہیں۔ آؤ لوگو اللہ پاک دا اعلیٰ ترین بہترین شکر گزار بندہ، یہ دی سب نالوں پہلی نشانی کیڑی ہے؟ جیڑی نشانی صحیح البخاری دے اندر میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم دی زندگی چو مل دی اللہ دے پاک پیغمبر علیہ السلام لمبا لمبا قیام کر دے. سنو میرے جوانوں بزرگوں, جتوں تک میری سی ڈی جائے, جتوں تک میرا پیغام جائے, سنجیدگی دا پیغام, کامیابی دا راز, نفل نماز پڑھو, اللہ پاک دا قرب بھی لبے گا, رب اپنے پیار دے سارے خزانے دے دوے گا. دوسرا فائدہ ہے جے نفل نماز تنہائی چ پڑھ, جے تو لمبے لمبے قیام کرنا ہے, لمبے لمبے رکوع کرنا ہے, بند کمرے دے اندر تنہائی دے اندر سنتاں سونیاں پڑھنا ہے, نفل سونے پڑھنا ہے, اللہ دی قسمیں تیرے شکر گزار ہون دی دلیل ہے, اللہ نے تینوں شکر گزار بنا لیا ہے. تے جے تو سنتاں دے اندر بھی چوری کرنا ہے, نفل بھی دھیان نہ نہیں پڑھدا, ٹیک کے لمبے لمبے قیام نہیں کردا, سمجھ لے تیرا شکر گزاراں دی لسٹ دی اندر نام نہیں آیا. کیوں؟ نبی پاک لمبے لمبے قیام کر دے, سجدے کر دے. ایک دن ماں عائشہ دے صبر دا بندھن ٹوٹ گیا تے ماں عائشہ کہن لگی اللہ دے پیغمبر کدی تواڈے دل دے اندر گناہ دی خراش تک بھی نہیں آئی, خیال تک بھی نہیں آیا. اللہ دے محبوب تسی ساری ساری رات نوافل جو گزار دیندے ہو. آپ نے فرمایا میری عائشہ افلا اکونو عبدن شکورا, اے میری عائشہ جس اللہ پاک نے مینوں ایڈی پاک زندگی عطا کی تھی ہے, میرا دل کردا ہے میں نفل پڑھ پڑھ کے رب دا شکر گزار بندہ بن جاواں. آؤ لوگو جے شکر. اچھا میں جدوں آنا نا لمبے لمبے قیام تے کئی نا نوجوان دل بڑا تھوڑا کر لیندے نے تے کئی بابے بھی دل تھوڑا کر لیندے. قاری صاحب اسی ہن قرآن دے حافظ نہیں, تانوں بڑا مان ہے تسی حافظ ہوو گے, قاری ہوو گے, اسی لمبا قیام کیویں کریے؟ اللہ دی قسمیں نیت تو کر لے, طریقہ میں بیان کر دینا. طریقہ انشاءاللہ آسان بیان کرنا. تہاڈا دل کردا نا تسی 2 رکعتاں 3 گھنٹے لگا کے پڑھو, طریقہ میں دسنا. بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے, اللہ اکبر کہہ کے, ثنا پڑھ کے, فاتحہ پڑھ کے, ولضالین پڑھ کے. یار تانوں سارے نوں قل هو اللہ تے ماشاءاللہ آوندی ہے نا. قل هو اللہ پڑھو, قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. قل هو اللہ ایک واری پڑھو, 5 واری پڑھو, 10 واری پڑھو, 50 واری پڑھی, 100 واری پڑھو, 500 واری پڑھو, 1000 واری پڑھو. اللہ دی عزت دی قسم ہوئے لوگو رب سامنے قیدی کھلو کے بڑی وڈی جے نوں ننی منی نہ سمجھا جے, چھوٹی جی نہ سمجھا جے, بڑی دی شان جے. اینج اپنے نفل دے اندر ایک ایک رکعت دے اندر 100 وری 1000 دفعہ قل هو اللہ پڑھو. اللہ تعالی نفلاں نوں لمبا بنا کے قبول بھی کر لے گا, اللہ جنت دے درجے عطا بھی کر دے گا. اور رفع دین کرن والے ہو, اچھی آمین کہن والے ہو, پیراں نہ پیر لان والے ہو, اشتہار چھاپن والے ہو نبی دی سنت دی خاطر, پوچھو اپنے سیالکوٹ دے مولویاں علماء مفتیان گرامی قدر دے کولوں. جے رفع دین کرنا نبی دی سنت ہے, جے اچھی آمین کہنا نبی دی سنت ہے, جے پیراں نہ پیر ملانا نبی پاک دی سنت ہے. تے نفل نماز دے اندر ایک ایک آیت نوں پڑھنا, رو رو کے پڑھنا, چوم چوم کے پڑھنا ہے بھی میرے پیغمبر دی محبوب سنت ہے تے میرے پیغمبر دی نادر سنت ہے. حضرت عمر دے بارے میں پڑھیا رضی اللہ عنہ, اللہ اکبر. ساری رات گزر گئی نفلاں جو کھلوتے تے رب نوں کی کہہ رہے نے, انما اشکو بثی و حزنی اللہ, انما اشکو بثی و حزنی اللہ. احباب گرامی قدر اگر چاہتے ہو لمبے لمبے, یا ربنا آتنا فی الدنیا حسنہ و فی الآخرۃ حسنہ, واقع نا ہاتھ کھڑا کرے ہاں وہ بندہ جنوں نہیں آوندی, تانوں سارے نوں ہی آوندی ہے. ربنا آتنا فی الدنیا حسنہ و فی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. پڑھدا رہ تے بند کمرے اندر اپنے مالک نال گلاں کردا رہ. ربنا آتنا فی الدنیا حسنہ, اللہ دنیا بھی چنگی کر دے, و فی الآخرۃ حسنہ, تیرا منگتا بکاری قیدی تیرے سامنے کھلوتا, اللہ میری آخرت بھی حسنہ کر دے. وقنا عذاب النار. 1000 وری پڑھو, 2000 وری پڑھو. یار قل اعوذ برب الناس تے تانوں آوندی ہے, قل اعوذ برب الفلق تے تانوں آوندی ہے. اے بڑیاں شان والیاں صورتاں نے, لمبے لمبے قیام کرو. یار اللہ نہ کرے مینوں اج موت آ جائے, مینوں چیک کرنا چاہیے میں کوئی 2 نفل یہو جے پڑھے نے جے کو میں 500 وری قل ہو اللہ پڑھی ہوئے, کوئی 200 وری آیت الکرسی پڑھی ہوئے ہیں, کوئی 1000 وری آخری 2 قل پڑھے ہون. اے اللہ دیو بندیو, لیلۃ القدر تہاڈی زندگی چ آوندی ہے. اللہ تانوں مکے لے کے جاندا ہے, مدینے لے کے جاندا ہے. دعا میں کرنا محبت نال آمین کہہ دے جی اللہ جو زندگی گزر گئی سو گزر گئی, آئندہ اللہ سانو تنہائی چ لمبے لمبے نفل پڑھن دی توفیق عطا فرما.
या अय्युहल्लज़ीना आमनु इस्ताईनु बिस्सब्रि वस्सलाह इन्नल्लाहा मअस्साबिरीन। लोगो कामयाबी दा राज नफल नमाज चाहते जी अल्लाह तुहाडे नाल प्यार करे नफल नमाज ध्यान ना पढ़िया करो। अगर चाहते जी अल्लाह पाक तुहाडा शुक्रगुजार बंदियां च नाम लिख लै हज़रत इब्राहीम दे थल्ले उत्ते खब्बे सज्जे जी अल्लाह तुहाडा नाम लिख दे, हज़रत अयूब दे खब्बे सज्जे थल्ले जी अल्लाह तुहाडा नाम लिख दे। तन्हाई दे नफल सोने कर दिओ अल्लाह तुहाडा नाम नबियां दी लिस्ट दे थल्ले लिख के ते शुक्रगुजार बंदा बना लवेगा। अल्लाह दीनो दुनिया दे खजाने अता कर देवेगा। या अय्युहल्लज़ीना आमनु इस्ताईनु बिस्सब्रि वस्सलाह इन्नल्लाहा मअस्साबिरीन। कामयाबी दा राज नफल नमाज है। मेरी बीबी, मेरी बहन, मेरी बेटी, मेरी माँ, जो मैं पैगाम देना चाहना मेरी ओ बेटियों घरां च बह के ड्रामे नहीं वेखी दे, हर वेले 24 घंटे मोबाइलों नाल नहीं खेडी दा। अल्लाह दी कसम जिस घर दे अंदर पर्दे वाली बच्ची मसले ते बह के 2 नफल पढ़ के अपने बाबा दी खैर मंगदी है, अल्लाह उहदे बाप नूं कदी नकाम नहीं जे करदा। जिहदी जवान भैन जवानी दी उम्र दे अंदर पर्दा भी कर दी है, इज्जत ते अपने पर्दे दा भी ख्याल कर दी है, ते हथ चुक के अपने भरावां लई दुआ कर दी है। मेरी ओ भैनों रब दी इज्जत दी कसम जी अल्लाह भैन गैरत वालियां भैनां दियां दुआवां जिहड़ियां नफल पढ़ के उन्हां कीतियां होण भरावां दे हक दे अंदर कदी भी रद्द नहीं जे करदे। ते भैनां नूं तुसीं भी गालां ना कढिया करो। मैं एक सवाल करना, कदी भी तू अपनी भैन नूं मुहब्बत नाल इह गल कही है मेरी भैन 2 रकत नफल नमाज पढ़ के मेरे लिए दुआ कर ले, मेरा फलाना मसला है, मेरा भैणे फलाना मसला है। ओए भैनां दा इज्जत, भैनां दे वकार और भैनां दे एहतराम दा ख्याल करिया करो। खुदा दी कसम मैं कई बदबख्तां नूं वेखिया शादीशुदा भैन आ जाए ना घर ते अल्लाह माँ फरमाया मूँह चुक के टुरी रहिंदी है। अजीबो गरीब तान जनी ते जुबान दराजी भैनां नूं दुखी कीता ही गालां कढना भार समझना, कदी भी तैनूं खैर नहीं हो मिलनी, कदी भी नूर नहीं हो मिलना। अल्लाह दी इज्जत दी कसम उठा के कहना जिस घर दे अंदर माँ नफल पढ़ के अपने पुत दी खैर मंगे, दिल दी गल दसिया जे होवे माँ ते होवे साहिबे तौहीद, होवे पर्दे वाली, पढ़े 2 रकतां ते मंगे अपने पुत लई दुआ, अंदरली आवाज़ दसिया जे अल्लाह खाली करेगा? कदी भी रब खाली नहीं लुटांदा। आइए आइए लोगो, अजकल कई खवातीन कह रही ने साडा घर दिल नहीं लगता, सानू घर दे अंदर केबल लगा दिओ, एंटीना लगा दिओ, नेट लगा दिओ, फलाने काम कर दिओ। ना मेरी बेटी, नफल नमाज नाल प्यार करे कामयाबी दा राज है। अल्लाह कुरब भी अता करदा है, शुक्रगुजारां च भी नाम लिखदा है। आओ लोगों में एक तीसरी बात बयान करा, मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम ने बयान फरमाया कि बड़ी तो बड़ी आफत, बड़ी तो बड़ी मुसीबत, बड़ी तो बड़ी परेशानी आ जाए, कोई धागा नहीं, कोई छल्ला नहीं, कोई कड़ा नहीं, कोई परेशानी की ज़रूरत नहीं। 2 रकत नफल नमाज पढ़ के रब कोलों दुआ करो, अल्लाह वड्डी तो वड्डी आफत भी टाल देंदा है। 1-2 वाक़यात मैं बुखारी चो सुना के इंशाअल्लाह अपनी बात नूं आगे चलाना। नबी पाक फरमाते ने, वाक़या तुसीं सुने ने, मैं सिर्फ इशारा करना चाहना। आका फरमाते ने हज़रत इब्राहीम अलैहिस्सलाम सैयदा सारा अलैहिस्सलाम नूं लैके जो हिजरत वास्ते निकले, रस्ते दे अंदर एक जानी बादशाह आ गया, बदकार बादशाह आ गया, गंदा बादशाह आ गया है। जेड़ी भी औरत ओदे पिंड दे शहर दे करीब तो गुजरदी ओदे नाल बदी करदा है, बदकारी करदा है। दसण वालियां दसिया कि एक बड़ी हसीनो जमील औरत गुजरदी है पई। अल मुख्तसर उन्हें बदी दा इरादा कीता है, उन्हें जना दा इरादा कीता। अल्लाह अकबर कबीरा। एक नबी वास्ते किन्नी परेशानी दी कड़ी है। अल्लाह दा नबी है ते जालम बादशाह ने बदी दा इरादा कर लिया है। सईदा सारा भी परेशान ने, हज़रत इब्राहीम ही परेशान ने। उठाओ बुखारी शरीफ, मेरे और तुहाडे पीरो मुर्शद इमामुल अंबिया जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने यह नहीं कहा कि हज़रत इब्राहीम कह लगे वेखे ने मैं जो बड़े बादशाह, मैं लत्तां भन देंगा, मैं फूक मार के उड़ा देंगा, मैनू नहीं जानता, इनू पता ही नहीं मेरे नाल वाह ही नहीं इहदा पिया। अल्लाह के नबी ने जन्नत और जद्दुल अंबिया ने शान बड़ी है, शौकत बड़ी है, अजमत बड़ी है। लेकिन लोगों जो सईदा सारा बंद कमरे के अंदर गईयां, इन्हें जना का इरादा किया, बदी का इरादा किया। अल्लाह की कसमें तवज्जो दे, आज मैं ईमान ताज़ा करा, 2 रकत नफल नमाज की शान बयान करा। माँ सैरा ने जो वेख्या कि हर पासे उहदे घेरे अंदर आ गई ने, अम्मा जान ने वज़ू किया, वज़ू करके 2 रकत नमाज पढ़ी है। 2 रकत नमाज पढ़ के अम्मा जान ने बददुआ की है। अल्लाह ने बादशाह नूं ज़मीन अंदर तनसा दिता है।
نہیں جے زور چلدا بادشاہاں دا، نہیں جے زور چلدا دنیا دے وڈیریاں دا، جے تیری نفل نماز نال دوستی ہے، جے تیری نفل نماز نال محبت ہے، شریکہ برادری ظالماں دے نہیں زور چل دے، زمین دے اندر تنس گیا تے ماں پریشان ہو گئی ہے تے بدبخت مر جائے گا، فوج پھر سانو پریشان کرے گی، اماں جان نے کہا یا اللہ لا تمہیں تو ہو مرنا بھی نہیں چاہیے، پھر انہوں ہوش آیا، رش آئے ختم ہویا، لیکن جنہ دے خون گندے خون ساری زندگی جلسے سنا دیو، ساری زندگی پروگرام سنا دیو، جنہ دا خون گندا ہے اللہ دی قسم او تنہائیاں نہیں جے پاک کر سکدے، گندیاں کالاں گندے میسج گندے پروگراماں تو نہیں جے باز آوندے، جدوں اینوں ہوش آیا اس بدبخت نے پھر بدی دا ارادہ کیتا ہے، ماں نے پھر 2 رکعت نفل نماز پڑھی ہے، المختصر 2-3 دفعہ جدوں یہ واقعہ پیش آیا ہے، اے من گیا کہ واقعی کوئی عزت والی عورت ہے، کوئی رب والی عورت ہے، تے اللہ اکبر کبیرہ، انہیں اپنی بیٹی ہاجر جیڑی یہ خدمت واسطے دے دیتی ہے، جا اللہ دی نیک ولیہ دی میری تھی خدمت کریا کر، سیدہ سارہ نے اس بادشاہ دی تھی لئی ہے تے چل پہ، حضرت ابراہیم نے انہوں نے نکاح پڑھا لیا ہے، اللہ نے حضرت حاجر دی لڑی چوں حضرت اسماعیل دی لڑی چوں میرے تواڈے پیغمبر نو پیدا فرما دیتا ہے، 2 رکعتاں پڑھیاں، توجہ میرے وال رب نے بدی تو بھی بچایا ہے، خدمت گزار حاجر بھی ملی ہے تے اس نسل چو اللہ نے آمنہ دا لال بھی پیدا کیتا ہے، یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین، ماپیاں دے نفل ضائع نہیں جے جاندے ہو، تیاں والے ہو پتراں والے ہو، اللہ دی قسم وڈے بھرا چھوٹے بھراواں دے دکھ دور کرنے واسطے رو رو کے جدوں نفل پڑھ دے نے، بھراواں دے نفل ضائع نہیں جے جاندے، ماں دے نفل ضائع نہیں جے جاندے، باپ دے نفل ضائع نہیں جے جاندے، میں کی کراں اللہ دی قسم تیرے لاہور پنجاب پاکستان دیاں ساریاں ملنگنیاں میں ماں سارا دی جتی تو قربان کر دیاں، تیرے سارے تویز فروش جڑے نے میں ماں سارا دے دپٹے تو وار دیاں، اور لوگوں مشکلات دا حل تویز نہیں جے، چھلے نہیں جے، کڑے نہیں جے، دھاگے نہیں جے، قبراں دے طواف نہیں جے، اے چلے نہیں جے، اے تواڈے مسائل دا حل کامیابی دا راہ 2 رکعت نفل نماز ہے، بڑی تو بڑی آفت مصیبت آ جائے وضو کر لیا کر، مصلی بچھا لیا کر، 2 رکعت نفل نماز پڑھ لیا کر، 100 وری 50 وری قل هو اللہ پڑھ لیا کر، اس تو بعد ہاتھ چک لیا کر، اللہ فرماؤندے نے منگنا تیرا کام میں، عطا کرنا میں رب العالمین دا کام میں، آؤ اے لوگوں میں دسنا چاہنا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین، حضرت جریج دے بارے میں صحیح البخاری دے اندر پڑھیا ہے، کامیابی دا راز نفل نماز، ماں سارا کامیاب ہویاں تے راز کی ہے، ہن جریج کامیاب ہون لگا تے ویکھیو وچوں راز کی نکلیا ہے، ماں نے بلایا تے جریج نے ماں دی گل نہیں سنی، جوانو دھیان میرے وال کریو، ماں نو بڑی اہمیت دیا کرو، ماپیاں نو بڑی اہمیت دیا کرو، جریج ورگا ولی بھی جے ماں باپ دی خدمت کمی کرے تے رب دی پکڑ آ جاندی ہے، غفلت کیتی تے اللہ دی پکڑ اندر آ گئے، جے ماں زندہ ہی تے اپنی ماں دے اگوں کدی اکھاں نہ کڈی، ماں نو تو کر کے نہ بلائیں، اور بدبختہ اس ماں نو تو کر کے بلانا ہے، اجے تو ماں دے پیٹ اندر ہی سیں تے تیری ماں نے ادوں دیاں آساں لگائیاں، اللہ مینوں پت دے گا تے میرا پت مینوں بیت اللہ دا حج کرائے گا، اج اس باپ نو 200 روپے دے بل دی وجہ تو گرے بان نو پینا ہے، تو کر کے بلانا ہے، تیرا باپ لوکاں کولوں قرض منگدا پھردا ہے، میں ایسے بزرگ بھی جاننا، اللہ پاک دی قسمیں چوری چوری پتر تو ڈر دے بھی نے، چوری چوری 500 روپیہ منگ دے نے جماعتیاں دے کولوں، کاش تو اس تو پہلے مر جاندا کہ تیری جوانی جی تیرا باپ کسے غیر دے کولوں منگدا پھرے، میں دعا کرنا محبت نہ آمین کہنا، جنہ دے ماں باپ دنیا تو ٹر گئے نے اللہ انہاں دیاں قبراں جنت دے بغیچے بنا دے، جنہ دے ماں باپ زندہ نے تے ذرا محبت نہ آمین کیوں اللہ سونے سانو اپنی امی ابو نو بار بار بیت اللہ دے حج کران دی توفیق عطا فرما، حضرت جریج دے کولو غفلت ہو گئی ہے، کمی ہو گئی ہے، پکڑ آ گئی، ایک بدکارہ عورت نے تہمت لا دیتی کہ آ جڑا بچہ میرے کول ہے اے جڑا بڑا وڈا ولی بنیا پھردا ہے، اے بچہ اے داوے انہیں میرے نال بدی کیتی ہے، بدکاری کیتی ہے، زنا کیتا ہے، او دے نتیجے چ بچہ پیدا ہویا، لوکاں نے نہ آؤ دیکھیا نہ
ताओ देखिया ना तहकीक की नेकां दी बदनामी उपर खुशियां करन हज़ारां मौलवियां दीयां गल्लां ते लभणियां चाहिदियां ने। कौन तहकीक करदा है, कौन पुछदा, आंदे ने सारे ही इक्को जने अस्तगफिरुल्लाह। तू नहीं जानदा कैसे कैसे साले उलमा, कैसे कैसे रब को डरन वाले नौजवान उलमा अल्लाह दी ज़मीन ते ने। सारे मेरे वर्गे गुनाहगार ते खताकार नहीं। सब नूं एक लाठी दे नाल ना हांकिया कर। इन्हां ना आओ वेखिया ना ताओ वेखिया जुरैज दा खैमा भी गिरा दिता। मार मार के ठुड्डे, मार मार के थप्पड़, मार मार के छड़ियां। जुरैज दा पूरा वजूद जड़ा लहू लुहान कर दिता है। ते जुरैज बेबस है ते बड़ा परेशान है। ये नहीं किया मैं तुहाडियां टंगां तोड़ देंगा, तुसीं नहीं मैनूं जानदे, मैं बड़ा करनी वाला, मैं बड़ा धरनी वाला, मैं ऐ कर देंगा वो कर देंगा। सच्चे वली इहो जिहियां फड़ा नहीं जे मारदे। हज़रत जुरैज नूं जदों इन्हां ने लहू लुहान कर दिता ते हज़रत जुरैज ने एक ही गल कही। उठाओ बुखारी दे सफ़े मेरे चेहरे दे सामने चमक रहे ने। हज़रत जुरैज फरमांदे ने दऊनी हत्ता उसल्ली, दऊनी हत्ता उसल्ली। यार मैनू थोड़ी जी मोहलत दे दिओ, मैं वज़ू करके 2 रकत नमाज ही पढ़ लवां। मैनू 2 रकत नफल नमाज पढ़ लैन दिओ। मौका मिलिया 2 रकत नफल नमाज पढ़ी तो बाद चो जिहड़ा औरत ने न्याणा चुकिया ना बच्चा, ਉਹਦੇ कोल आए तो ਉਹਦੇ पेट ते आके फता नफी बत नहीं इंज मारिया ते मार के कहन लगे बोल के दस होए बच्चिया तेरा बाप केड़ा है। दुध पींदा बच्चा बोल पिया 2 रकत नफल नमाज अंदर इन्नी ताकत है जे बंदा तोबा करके अपने रब नूं वड्डा मन के अल्लाह दी कसमें 2 रकतां पढ़ लवे। इन्नी ताकत है 2 रकतां दे अंदर। शीर खार बच्चा कदी नहीं बोलिया, मिल के बोलो दुध पींदा बच्चा कदी। लेकिन 2 रकत नफल नमाज पढ़ के जे रब ते तवक्ल करके बुलाया जाए तो चुप भी नहीं जे रहिंदा। जुरैज ने फरमाया दस तेरा बाप केड़ा है। बच्चा बोल के कहंदा मेरा बाप जुरैज नहीं, मेरा बाप फलां जंगल दा चरवाहा है ते मेरी माँ ने उहदे नाल बदकारी कीती है, उहदे नतीजे तो मैं पैदा होया। ओए लोगों मैं दसना चाहना पहला वाकया पता लगा कामयाबी दा राज 2 रकत नफल नमाज। इत्थे पता लग्या जे इज्जत बचानी है ते कामयाबी दा राज 2 रकत नफल नमाज। या अय्युहल्लज़ीना आमनुस्ताईनु बिस्सब्रि वस्सलाह इन्नल्लाहा मअस्साबिरीन। जेड़े मामले तुहानूं बड़े ही नामुमकिन नज़र आ रहे हैं, बड़े ही मुश्किल नज़र आ रहे हैं, उहदा भी हल 2 रकत नफल नमाज। सही अरो अल्लाह मैनू बला दे अंदर मैं सही सनद दे नाल एक वाकया पढ़िया है। हज़रत अनस जिन्हां ने नबी पाक दी बड़ी तकरीबन 9 साल खिदमत की है, उन्हां दी बसरे बड़ी ज़मीन है, मरबे ज़मीनां दे ने। सारी ज़मीन खुशक हो गई, बारिश नहीं हो रही। मुंशी ने किते कासद घल्लिया हज़रत साहब ज़मीन दा बेड़ा गर्क हो गया, कुछ कर लो या वेच दो या इहदे बारे कोई सोच लो। हज़रत अनस नूं पता चलिया गालबन मदीनियों चले ते बसरे आए। बसरे जो अपनी ज़मीन वेखी तो वाकई फटी पई है, बंजर हो गई है। हज़रत अनस ने वेख लो लोगों कोई चिल्ला नहीं जे कटिया, कुछ नहीं जे कीता, कोई चढ़ावा नहीं जे चाड़िया, कोई तवीज़ नहीं जे पहनिया, कुछ नहीं जे कीता, सिर्फ वज़ू बनाया, मुसल्ला बछाया, 2 रकत नफल नमाज पढ़ी है। अल्लाह अगे हथ चुके ने, हथ थले नहीं आए। अल्लाह ने पूरी ज़मीन ते रहमत दियां बारिशां नूं नाज़िल फरमा दिता है। या अय्युहल्लज़ीना आमनुस्ताईनु बिस्सब्रि वस्सलाह इन्नल्लाहा मअस्साबिरीन। अच्छा तवज्जो मेरे वाल करिया जे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सही हदीस मैं तुहानूं सुनान लगा। जेड़े मेरी मजलिस तालिब इल्म बैठे ने हवाला नोट कर लो। इमाम अलबानी रहमतुल्लाह अलैह ने सही वाकया अपनी किताब सिलसिला अहादीस सहीहा च नकल फरमाया है। जे अजे भी साडा यकीन ना बजे, अजे भी सानू इस राज का पता ना लगे तो फिर दसो मैं होर की बयान कर सकना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सच्चा वाकया बयान किया। आका फरमाते ने बनी इसराइल के चंद बंदे जा रहे सन, चलदियां अगे कब्रस्तान आ गया तो उन्होंने कहा यार 2 रकत नफल नमाज पढ़ के दुआ करने अल्लाह कोई मुर्दा कब्र चो बाहर आवे, सानू कब्र के हालात थोड़े जे दस दवे, मौत के बारे कुछ दस दवे। नबी पाक फरमाते ने सही वाकया उन्होंने 2 रकत नफल नमाज पढ़ी है, फिर अल्लाह को दुआ की है या अल्लाह कोई मुर्दा कब्र चो बाहर कढ़ दे। इधरों उन्होंने दुआ की है तो एक हबशी मुर्दा जड़ा अपनी कब्र चों बाहर निकलिया है। इंज उन्हें अपना सिर बाहर कट के ते कब्र के हालात बयान किए ने ते नाले कहन लगा ध्यान नाल जिंदगी बसर करे, जे मैनू मरे नूं साल हो गया है पर मौत की गर्मी मैं अजे भी महसूस करना।
मौत दी तपश मैं अजे भी महसूस करना। बंद कमरियां दे अंदर बदी बदकारी करने वालों, महंगे मोबाइल रख के ते मुसलमानां दियां बच्चियां बेटियां दियां इज्जतां नीलाम करने वालों, वेख लै अल्लाह दी कसम मेरा अंजाम भी कबर है, तेरा अंजाम भी कबर है। कहने लगा मरे नूं साल हो गया पर मैं मौत दी हरारत अजे भी महसूस करना। चंद गल्लां कीतियां ने ते मुर्दा कबर दे अंदर चला गया। मैं दसना की चाहना, ओए लोगो 2 रकत नफल नमाज अंदर ताकत ही बड़ी है, कुव्वत ही बड़ी है, तासीर ही बड़ी है। तेरे पढ़न अंदर कमी है, अल्लाह दे देन अंदर कोई कमी नहीं। या अय्युहल्लज़ीना आमनुस्ताईनु बिस्सब्रि वस्सलाह इन्नल्लाहा मअस्साबिरीन। अल्लाह दे फजल दे नाल मैं तुहाडे सामने नफल नमाज नूं कामयाबी दा राज बयान कर रहा। 3 चीज़ां बयान कीतियां। जे चाहते हो अल्लाह दियां मुहब्बतां पा लो तो नफल नमाज सोहनी पढ़िया करो। जे चाहते हो कि अल्लाह शुक्रगुजारां च तुहाडा पक्का पक्का ना पा दे तो नफल नमाज शौक ना पढ़िया करो। जे चाहते हो तुहाडियां आफतां टल जाण, यार माँ के मामले च बड़ा परेशान है, कभी फलाने स्पैशलिस्ट डॉक्टर को टाइम लेना, कभी किसी को लेना, कभी लाहौरों टाइम लेना, ठीक है ये मैं मना नहीं करता, लेकिन नौजवाना कदी मसीते जाके, कदी बंद कमरे च कुंडी ला के, कदी 2 रकत नफल नमाज पढ़ के मां लई दुआ ही कर दिया कर। क्या कर मालका मेरी इन्नी की दौड़ है, अल्लाह आई मेरा आखिरी स्टाप है। एक मौलवी साहब आए सन मस्जिद कुबा के अंदर ते गल करते सन, एक मोमन की ज़्यादा तो ज़्यादा दौड़ इत्थों तक ही है, इस तो अगे कोई शै नहीं। मोमन का आखिरी स्टाप है 2 रकत नफल नमाज। अल्लाह सोनिया मैं पढ़ लेने तो मेरा बाबा बीमार है, मेरी माँ बीमार है। और जालिमा जिस बुढ़े बाप लई तू दुआवां करनियां ने, जिस माँ लई तू दुआवां करनियां ने, अज उन्होंने दुखी करना है। यार किसी वेले गुस्से अंदर आके माड़ी नीवी कर भी जान ते आखिर तेरा बाप है, आखिर तेरी माँ है, इन्हां लई दुआ करिया कर। लोगो जाओ 100 गज रस्सा दे सिरे ते गण ध्यान मेरे वल करिया जे। जेड़ा बंदा तन्हाई च नफल पढ़ के अपने माँ बाप रिश्तेदारां मुसलमानां लई दुआ करदा, अल्लाह पाक उहदी कदी कंड नहीं जे लगन देंदा। अगर चाहते हो अल्लाह पाक दुखों के अंदर तुहाडे ते रहमतां नाज़िल करे, बरकतां नाज़िल करे, नफल नमाज पढ़ के दुआ करिया कर। मैं सैय्यर अलामे नुबला के अंदर पढ़िया हज़रत अबू दरदा रज़ी अल्लाह तआला अन्हु रात को जो नफल नमाज पढ़ते, तकरीबन इन्हां दे ना 200 के करीब सहाबा कराम नाल बड़ी गहरी दोस्ती सी। एक एक का नाम लैके तहज्जुद वेले उठ के ना फिर दुआ करते इन्हां वास्ते। अहबाबे गिरामी कदर ये एडा वड्डा कामयाबी का राज है, जो बंदे ने क़यामत वाले दिन फस जाना है ना, इस राज ने बंदे नूं बचाना है। मेरे सामने सुन्ने भी दाऊद है तो मदीने वाले दी हदीस है, सोने दे दरूद पढ़ते हो जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। तवज्जो मेरे वाल, तवज्जो मेरे वाल, सोने ते एडा सोना दरूद पढ़ते हो। फिर मैं सोने की नात भी पढ़दी हाँ। कौन कहते हैं भाभी नबी पाक नूं वड्डे भरा दे बराबर समझते हैं नबी पाक नाल, ना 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 इहो जिहियां पुठियां गल्लां ना करो। अल्लाह की कसम यहूदी इकट्ठे हो गए, साई इकट्ठे हो गए, सिख इकट्ठे हो गए। तुहानूं मैं रब दा वास्ता दे के कहना, जिथों तक मेरी सीढ़ी जाए साडा पैगाम नोट करो। ओए लोगों कुरान ते इकट्ठे हो जाओ, हदीस ते इकट्ठे हो जाओ, नबी दी नात ते इकट्ठे हो जाओ, आले रसूल दी मुहब्बत ते इकट्ठे हो जाओ, अहले बैत दी मुहब्बत ते इकट्ठे हो जाओ। कौन कहंदा अहले हदीस नात नहीं पढ़ते, असीं ते नात भी पढ़ने आ। नात क्यों ना पढ़िए, कुरान दा एक सफ़ा मेरे पैगंबर दी नात है, कुरान दा एक हरफ मेरे नबी पाक दी नात है। फिर मैं क्यों ना कवां रेशम मलैम इंज आका दियां तलियां, रेशम मलैम इंज आका दियां तलियां, करन की मुकाबला फुल कलियां, एहो जई मलाई ना मैं मक्खन वेखिया, जिवें अब्दुल्ला दा मैं चन वेखिया। किड्डियां सोहणियां गल्लां पैगंबर ने फरमाइयां। आका फरमाउंदे ने बंदा क़यामत दा दिन फस गया, ध्यान करिया जे फसे बंदे ने किवें निकलना। राज दसन लगा ऐ जे कामयाबी दा राज। असल कामयाबी होवे जेड़ा क़यामत वाले दिन कामयाब हो गया। अल्लाह फरमाणगे मेरे बंदे दियां नमाज़ां चेक करो। मेरे शेख मुकर्रम ने बयान कीता ना, मुहासबा होएगा, हिसाब होएगा नमाज दा। जेड़ा नमाज़ां चों ही रह गया अल्लाह ने उंज ही ओहदा खाता गौर कर देना, ख़त्म कर देना। एक
ایک بندہ ایسا بھی آیا جدوں نمازاں گنیاں گئیاں تے اودیاں کچھ فرض نمازاں گھٹ گئیاں، غفلتاں ہو گئیاں، فرض نمازاں گھٹ گئیاں۔ فرشتے کہن گے مالکا اینوں جہنم چ سٹیے، اینوں کوڑے ماریے، اینوں سزا دئیے، دیاں فرض نمازاں گھٹ گئیاں نے۔ سنو اے مسجد قباء دے باسیو، درس قرآن سنن والو، تہاڈے نال اللہ کنا پیار کردا ہے تے کامیابی دا راز کی ہے؟ نبی پاک فرماندے نے اللہ کہن گے انظروا الی عبدی هل له من تطوع فاکملوا له ما نقص من فریضته۔ اور میرے فرشتیو ویکھو جے فرض نمازاں گھٹ گئیاں نے، ویکھو میرے بندے نے نفل پڑھے نے، ہاں اللہ جی پڑھے نے، فرمایا جے نفل پڑھے نے تے فرضاں دی کمی اج نفلانہ پوری کر دیو، فرضاں دی کمی اج نفلانہ پوری کر کے تے میرے بندے لی جنت دے سارے دروازے ہی کھول دیو۔ اے جے کامیابی دا راز۔ آؤ لوگوں میں پنجواں فائدہ بیان کراں، جے چاہندے ہو اللہ تہاڈے گناہ معاف کرے تے پھر لمبے لمبے قیام کریا کر، لمبے لمبے رکوع کریا کر۔ سبحان ربی العظیم صرف 3 واری پڑھنا ہے، ایک وہی آئی ہے کہ 6 واری نہیں پڑھنا، 9 واری نہیں پڑھنا، 900 واری نہیں پڑھنا ہے، ہزاراں واری پڑھو۔ رکوع جدو چلو تھک جاؤ، مطلب گھنٹہ ہو گیا، 1.5 گھنٹہ ہو گیا رکوع ہی پہ جے، ہن تھک گئے ہو، چلو گھنٹے بعد سر چک لو، ادھے گھنٹے بعد سر چک لو۔ نوجوانوں کلے بہ کے ذرا غور کرے جے کوئی ایک بھی رکوع ایسا جے جڑا 1.5 گھنٹے دا کیتا ہوئے یا گھنٹے دا رکوع کیتا ہوئے، ہمتاں جے طاقتاں جے اللہ دی قسم آئی عمر جے اللہ کو درجے پام دی اپنے جیتے جی جوانی دے اندر کچھ کر لو۔ آؤ اے لوگوں میں دسنا ہے چاہنا جڑا بندہ چاہندا نا رب میرے گناہ معاف کرے، نفل نماز شوق نہ پڑھو، تنہائی چ پڑھو، اللہ گناہ معاف کردا ہے۔ مسلم اندر میں پڑھیا ہے، مشکات اندر میں پڑھیا ہے، جس بندے دا عقیدہ توحید مضبوط ہوئے، حرام خور نہ ہوئے اور تنہائی چ فحاشیاں ویکھن والا نہ ہوئے، نہ چاہندے ہیں اودے کولوں جڑے چھوٹے وڈے گناہ ہوندے نے، 2 رکعت نفل نماز پڑھ کے دوجے پاسے سلام بعد چوں پھیردا ہے، اللہ معافیاں پہلے عطا کر دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میں ایک صحیح حدیث دے اندر پڑھیا، حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گئے، انہاں دی اے معجم الکبیر دے اندر واقعہ موجود ہے صحیح سند دے نال۔ حضرت عبداللہ بن سلام دے بیٹے یوسف انہاں دی تیمارداری لے گئے، کہن لگے چاچا جی تواڈے میرے ابو نال بڑے اچھے تعلقات سن، تینوں پتہ لگا تسی بیمار ہو گئے ہو تو میں تواڈی تیمارداری لے گیا۔ حضرت ابو درداء نے بڑا پیار کیتا، بھتیجا تیری مہربانی تو اپنے باپ دے تعلق دا حیا کیتا ہے، اللہ دی قسم جنہاں دی اکھ چ حیا ہوے او تے باپ دے یاراں دا بھی حیا کردے نے، تو چاچیاں تایاں دا حیا نہیں کردا، معاف کر دیا کر، درگزری کر دیا کر، نہ لڑیا کر، نہ جھگڑیا کر۔ خیر حضرت ابو درداء فرمان لگے او میرے پیارے بھتیجے میں موت و حیا دی کشمکش اندر تینوں ایک حدیث سنا دینا، جھوٹ تے نہیں نا میں اس گھڑی چ بول سکدا۔ نبی پاک کولوں سنیا آپ نے فرمایا من صلی رکعتین ثم استغفر غفر لہ، جڑا بندہ 2 رکعتاں پڑھ کے کہندا ہے اللہ میں بھول گیا مینوں معاف کر دے، اللہ میں بھول گیا میرے کو غلطی ہو گئی ہے مینوں معاف کر دے، نبی پاک کولوں میں آپ سنیا ہے نہ کرنا دے نال فرمایا 2 رکعتاں پڑھ کے جڑا رب نال سلو کر لیندا ہے اللہ گناہ معاف کر دیندا ہے، بلکہ اللہ دے گناہاں نوں وی نیکیاں اندر تبدیل کر دیندے نے۔ آؤ اے لوگو 2 رکعت نفل نماز پڑھ کے اپنے رب کو دعا کریا کر منظور دعا مولا۔ جدوں میں مصرع مکمل کراں بڑی محبت دے نال آمین کیا جے، 2 رکعت نفل نماز پڑھ کے اپنے رب نوں اے گلاں کریا کر منظور دعا مولا، سانو اپنے در تے بلا مولا، میں بڑیاں غلطیاں کیتیاں نے، میں بڑیاں غلطیاں کیتیاں نے، مینوں تیتھوں آوندا حیا مولا، کر منظور دعا مولا، سانو اپنے در تے بلا مولا، میرے عیباں دی کوئی حد نہیں، میرے عیباں دی کوئی حد نہیں، پر تیری رحمت کولوں ود نہیں، ہر ویلے ٹھاٹھا ماردا اے تیری رحمت دا دریا مولا۔ رب گناہ معاف کردا ہے جڑا بندہ نفل پڑھدا ہے۔ حضرات میں ایک واقعہ یاد آیا البدایہ والنہایہ دے اندر حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے واقعہ نقل کیتا ہے، سونے تے ذرا درود پاک پڑھ کے محفل اندر بہار پیدا کر دیو۔ جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم دے بڑے بڑے نرے مرد نہیں ہوئے، عورتاں بھی بڑیاں بڑیاں غیرت والیاں تے عزت والیاں. جے تیری بیوی پردہ کر دی نا، تیری بیوی پردہ کر دی ہے، 100 عیب ہون. اس دور دے اندر جیدی بیوی با پردہ ہے تے نماز پڑھ دی ہے، اللہ دی قسمیں ساریاں کمیاں معاف کر دیا کر، درگزری کر دیا کر. تینوں نہیں پتہ نیٹ نے کہو جے حالات بنا دیتے نے. غیرت والی پردے والی عورت اس دور دے اندر بہت بڑی مجاہدہ اور رب دی بہت بڑی نعمت تے غنیمت ہے. اللہ اکبر کبیرہ. میں نیک لوگاں دی سیرت پڑھدا رہنا. ایک عورت دے بارے میں پڑھیا البدایہ والنہایہ دے اندر، ہارون الرشید دی بیوی ہے، او دا نام ہے ملکہ زبیدہ. اے ملکہ زبیدہ بیت اللہ دے حج لئی جدوں گئی نا، انہیں ویکھیا میدان عرفات لوگاں نے مشکاں چ پانی پایا. جنہاں میرے بزرگاں جو انہاں حج کیتا انہوں نے پتہ ہے ہن تے سعودی حکومت نے ماشاءاللہ بڑا اہتمام کر دیتا ہے. چلو گل یاد آئی ہے، حصہ پا لو. اللہ مکے مدینے دی حفاظت فرما، اللہ مکے مدینے دی حفاظت فرما. ملکہ زبیدہ گئی تے انہاں ویکھیا لوگاں نے مشکاں چ پانی چکیا، لیکن پانی مک جاندا. بڑے پریشان ہوندے نے، وضو دیاں پرابلماں نے تے غسل دے بڑے مسئلے نے، پین دے بڑے مسئلے نے. ملکہ زبیدہ کہن لگی یار کتے نہر لے کے آؤ جڑی میدان عرفات دے اندر آوے. دسن والیاں دسیا غالباً عرفات تو 35 کلومیٹر تو نہر چلے گی، پہاڑاں چ چلدی پھر میدان عرفات چ پانی آئے گا تے خرچہ بڑا ہوئے گا. ملکہ زبیدہ ایڈی رب والی نیک عورت کہن لگی خرچہ بڑا ہوئے گا، بنا دیو، رب دے مہمانہ تک پانی پہنچا دیو. ایک سٹ تے اگر ایک دینار بھی خرچہ آیا تے میں ملکہ زبیدہ ادا کر دیاں گی. موجودہ دور دے اندر موجودہ کرنسی دے مطابق اس دور 4 ارب روپیہ خرچہ آیا ہے. انہیں 4 ارب روپیہ لگا کے اس ملکہ نے، ہارون رشید وقت دا حکمران دی بیوی ملکہ، انہیں نہر زبیدہ بنائی. حاجی جاندے رہے، پانی پیندے رہے. بڑی نہر ہن خشک ہو گئی ہے، ویسے میں دیکھیا ہے اجے بھی عرفات دے میدان اندر نہر زبیدہ دے نشانات باقی نے. واقعی پتہ لگدا ہے کہ چو پانی چلدا رہا. باہر صورت فوت ہو گئی تے کسی عزیز نے ویکھیا خواب دے اندر تے پوچھیا زبیدہ تینوں تے اللہ نے بڑا اچا شان دیتا ہوئے گا، کرما والیے تو تے نہر زبیدہ کھلائی. انہیں لکھاں حاجی پانی پی کے گئے تے تو پلاؤندی رہی ہیں. ایتھے تے کوئی کتے دے بچے نو پانی پلا دے تے اللہ گناہ معاف کر کے جنت عطا کر دیندا ہے. تے زبیدہ تو تے انہاں نو پانی پلایا ہے. تے زبیدہ جواب جو کہن لگی اے دی شان ہی بڑی ہے، اے دا تے رتبہ ہی بڑا جڑا میں عمل کیتا ہے. مینوں تے اللہ نے ایک عمل دی وجہ تو میرے لیے رحمتاں ہو گئیاں. رات نو جدوں بھی میں اپنے بستر تے لیٹن لگدی سون لگدی، سون تو پہلے میں اللہ دی جلالت تے اللہ دی کبریائی نو یاد کر کے 2 رکعتاں نفل پڑھ کے سوندی ساں. کدی بھی میں 2 رکعتاں نفل پڑھن تو بغیر اپنے بستر تے نہیں لیٹی. جنہ دناں چ میں نمازاں پڑھنیاں سن میں ہمیشگی نالے تے عمل کردی رہی ہاں. اے عمل اللہ نو اینا پسند آیا ہے، اللہ نے سارے پاپ معاف کر دیتے نے تے رحمتاں دے سارے بوئے ہی کھول دیتے نے. یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. آؤ لوگو کامیابی دا راز 2 رکعت نفل نماز. رب پیار بھی کردا جے، شکر گزاراں چ نام بھی لکھدا جے، آفتاں مصیبتاں پریشانیاں بھی ٹالدا جے. اللہ فرضاں دی کمی نفلانہ پوری کرے گا، اللہ گناہ بھی معاف کردا ہے. ہن میں گل ختم کراں. اللہ اکبر. مسند احمد دے اندر میں پڑھیا ہے اینا فائدہ جے، ایڈا وڈا کامیابی دا راز جے اپنی تنہائیاں دے نفل بہتر کرو. اللہ اکبر کبیرہ. میرے پاک پیغمبر دا ایک خدمت گزار اے مسند احمد میں واقعہ صحیح سند نال پڑھیا ہے. نبی پاک کہنے لگے منگ جو منگنا چاہنا ہے. کدی اپنے ملازمہ ماں تحتاں نال کوئی پیار والی گل بھی کرنی چاہیے. ہر ویلے گالاں ہی کڈنیاں، ہر ویلے خون ہی سکا دینا، اے شکر گزار لوگاں دی نشانی نہیں. میرے پیغمبر کہنے لگے منگ وہی کی منگنا چاہنا ہے. او پیندیاں لیندیاں کہنے لگا اللہ دے نبی اسالک ان تشفع علی یوم القیامہ. اللہ دے نبی میں منگا میرا دل کردہ جدوں میں قیامت والے دن آواں تے اللہ قیامت والے دن میرے پیغمبر جی میری شفاعت کر دیا جے. پیندا لیندا کہندا شفاعت کر. نبی پاک بڑے حیران ہوئے. حدیث دے لفظ آپ کہنے لگے آپ نے سوچے گھر چ ستو نہیں ہوئے گا یا کوئی آٹا نہیں ہوئے گا میں کوئی تھیلا دے دیاں گا یا کوئی مشک نہیں ہوئے گی مشک نو کسی صحابی نو کہاں گے بھئی دے دے. پیندا لیندا آندا سونیو قیامت والے دن میری سفارش کر دیا. نبی پاک کہنے لگے من علمہ کا حاضہ، اے تینوں کنے کیا میرے کو اے شے منگنی ہے. تے بابیاں دا پوت کہندا علمنی ربی. اے میرے دل چ گل پائیے تے میرے رب نے پائیے.
یہی کیا کر اللہ دا کرم ہے، اللہ دا فضل ہے، اللہ دی رحمت ہے، اللہ نے میری باں پھڑی ہے، مالک نے مینوں سیدھے پاسے پایا ہے۔ کہنے لگا علمنی ربی، میرے دل چ میرے رب نے گل پائی ہے۔ آقا فرماندے نے جے قیامت والے دن میری سفارش آئی دی ہے، نفل تو پڑھیا کر، اللہ تینوں میری سفارش عطا فرما دین گے۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ حضرات آئیے نبی کل کائنات علیہ السلام نے، میں ساری رات بیان کردا رہواں، نہ واقعات ختم ہو سکتے نے، نہ احادیث ختم ہو سکدیاں نے، لیکن میں اپنی طبیعت اور تھکن دے باوجود آخری 2 فائدے بیان کر کے اجازت چاہنا۔ اور لوگوں پہلا فائدہ اللہ پاک دا قرب ملدا ہے، دوسرا فائدہ بندہ شکر گزار بندا ہے، تیسرا فائدہ کدی زندگی چ اپنے آپ نو کلا نہ سمجھیا جے، بڑے تو بڑے مشکل نہ ممکن چٹاناں پہاڑ تواڈے سامنے غماں دے آ جان، اللہ دی قسم 2 رکعت نفل نماز غماں دے بڑے بڑے پہاڑاں نو پاس کر دیندی جے، 2 رکعت نفل نماز بڑے بڑے پہاڑاں نو ریزہ کر دیندی جے۔ چوتھا فائدہ قیامت والے دن فرضاں دی کمی نفلاں نہ پوری ہوئے گی، اللہ پاک گناہ معاف کردا ہے۔ چھٹے نمبر تے پیغمبر دی شفاعت ملدی ہے۔ آئیے میں 7واں اور 8واں فائدہ بیان کراں۔ 7واں فائدہ جیڑا بندہ نفل نماز شوق نہ پڑھدا ہے، زیادہ پڑھدا ہے، اللہ جنت بھی عطا کردا ہے تے جنت دے اچے درجے بھی اللہ عطا کردا ہے۔ اچھا بڑیاں احادیث نے نبی پاک دی اس موضوع تے، ایک حدیث سناواں تواڈے مزاج دے مطابق، سونے تے درود پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے 1 وری نہیں، 2 وری نہیں، 5 وری نہیں، کئی وری نبی پاک نے جنت ویکھی خواب دے اندر، جنت ویکھی خواب دے اندر، صرف میرا آج دی گل نہیں جے، جنت ویکھی خواب دے اندر نبی پاک نے جدوں بھی جنت ویکھیے تے حبشے دے بلال نو اپنے اگے ویکھیا ہے۔ 1 وری ہویا، 2 وری ہویا، 3 وری ہویا، 5 وری ہویا، بار بار میرے پیغمبر نے جدوں بھی جنت ویکھی بلال نو اگے ویکھیا۔ ایک دن پھر میرے نبی پاک نے فجر دی نماز پڑھائی تے باہوں پھڑ کے بلال نو بٹھا لیا، ادھر آنا میرے بلال، فدعا بلالن، میرے پیغمبر نے بلال نو بلایا، واہ بلال میں تیرے ہتھاں تو اپنی جوانی قربان کر دیاں جنہ ہتھاں نو میرے مرشد نے ہاتھ لائے نے۔ کیا خدا دی قسم او مسجد نبوی دا سما ہوئے گا جتھے ابو بکر بھی نے، عمر بھی نے، عثمان بھی نے، علی بھی نے تے میرے بلال بھی نے۔ بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا، ایک سمت علی ایک سمت عمر، صدیق ادھر عثمان ادھر، ان جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا، بن دیکھے فدا ہے ہر کوئی، بن دیکھے فدا ساری مرتے رہے۔ جنہوں نے کہتے ہیں جواریے شرابیے، میں ویکھیا بڑے بڑے بے دین اللہ دی قسم ہے، لیکن نبی پاک دی نموز تے مر مٹن نو تیار نے۔ بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا، اٹھائی ہے قسم یہ قرآن میں اصحاب کے دوڑتے گھوڑوں کی، جنہ گھوڑیاں تے نبی دے یار جہاد کر دے رہنے، اللہ نے انہاں گھوڑیاں دی قسم ہی قرآن اندر اٹھائیے تے قرآن کہہ رہے ہیں والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأشہرن بہ نقا فوسطن بہ جمعا ان الانسان لربہ لکنود۔ اٹھائی ہے قسم یہ قرآن میں اصحاب کے دوڑتے گھوڑوں کی، اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا، بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا، جب صدر کا ذکر قرآن میں ہے، جب صدر کا ذکر قرآن میں ہے، صدر دا معنی سینہ، قرآن کہہ رہے ہیں الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔
جب صدر کا ذکر قرآن میں ہے رخسار کا عالم کیا ہوگا. اینج میرے نبی پاک نے بلال نے پڑھیا, بلال گل سنو, جدوں بھی جنت ویکھیے سمعت خشخشتک فی الجنہ, جدوں بھی جنت ویکھیے تیرے قدماں دی آہٹ میں جنت چ سنیے. بلال کیڑیاں نیکیاں کرنا ہے میں نبی نوں بھی دس دے. حضرت بلال فرماندے نے سونیو کوئی لمیاں چوڑیاں نیکیاں نہیں, بس دو ہی گلاں مینوں چیتے نے, دو عمل میرے بڑے پیارے نے. اللہ دے نبی پاک جی ایک گل ہے جدوں بھی وضو کیتا ہے 2 رکعت نفل نماز پڑھیے, ما عزمت قط الا وصلیت رکعتین, تے جدوں بھی اذان کہیے ادوں ہی 2 رکعت نفل نماز پڑھیے. وضو کیتا ہے تے 2 رکعت نفل نماز پڑھیے, اذان کہیے تے 2 رکعت نفل نماز پڑھیے. اگلا ٹکڑا نبی پاک نے فرمایا او بلال تو نفل نماز نال اتنا پیار کرنا ہے, اللہ نے اس وجہ تو تینوں جنت دیاں بلندیاں عطا کر دیتی نے. آؤ لوگوں میں کامیابی دا راز بیان کر رہے ہیں, اور آخری بات سنا کے میں اجازت چاہنا, جے تسی چاہتے ہو نا کہ دین و دنیا دے سب خزانے مل جان, کسے شے دی کمی نہیں جے. تہاڈا عقیدہ بھی سونا ہے, تہاڈا رزق بھی سونا ہے, تانوں اللہ پاک نے سنت دی غیرت اور سنت دی محبت بھی عطا کیتی ہے. اللہ ماگ نے تانوں پھانسی تو بھی بچایا ہے. ایک عمل اپنا سونا کر لو, تنہائی دے نفل سونے کر لو. اللہ کہندا میں زندگی بھی سونی دیاں گا, موت بھی سونی دیاں گا, قبر بھی سونی دیاں گا, جنت بھی سونی دیاں گا, تے کڈی سونی دیاں گا. آخری بات سنا کے میں اجازت چاہنا, نبی پاک صلی اللہ علیہ وسلم روایت بلوغ المرام اندر, مشکات اندر, تقریباً حدیث دیاں اکثر کتاباں اندر ایک بچہ نبی پاک دی خدمت کردا ہے. خدمت کردیاں نبی پاک نے فرمایا سل, منگ جو منگنا چاہنا ہے منگ, میں رب کولوں دعا کراں گا رب تینوں عطا کرے گا. پیندا لیندا کہن لگا اسالو کا مرافقتک فی الجنہ, اللہ دے نبی جی جنت بھی چاہیے تے جنت دے اندر تہاڈا چوپڑیاں نالے. تسی سیانے نہیں, سونے دے صحابہ بچے بھی سیانے سن. چھوٹا جہا بچہ کہن لگا سونے جنت بھی چاہیے. واہ سبحان اللہ, یار ساڈا ایڈا جنت تے یقین نہیں جنہ 8-9 سال دے نیانے دا یقین. 10 سال دا ہوئے گا, 12 سال دا. ہن 12 سال دے بچے نو کی پتا جنت کی ہے. میں سونے دی تربیت تو قربان جاواں, جنت انی کٹ کٹ کے بھر دتی ہے جی نو دل ہی نہیں سی کردا. سونےو جنت چاہیے تے جنت چ تہاڈا گوانڈ چاہیے. آپ نے نا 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 یہ تو کی کر بیٹھا, کتھے ہتھ پا بیٹھا ہے. میرے نال جنت حضرت نوح ہون گے, جنت ابراہیم ہون گے, جنت عیسیٰ ہون گے, موسیٰ ہون گے, تیرے جے نیاਣیاں دا میرے نال کی کام ہے. نا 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 نا, میرے پیغمبر نے دل نہیں توڑیا. کیوں؟ وما ارسلناک الا رحمت للعالمین. میرے پیغمبر میں ٹھیک ہے جنت چاہیے, میرا ساتھ بھی چاہیے. ایک کم کر انی بے کثرت سجود, نفل بہتے پڑھیا کر, اللہ جنت بھی دے گا تے جنت اندر اللہ میرا گوانڈ بھی عطا کرے گا. وچ جنتاں دے عجب نظارے ہون گے, وچ جنتاں دے عجب نظارے ہون گے, او دیاں رحمتاں دے چل دے فوارے ہون گے. جیو کڈا سونا کڈا سونا کڈا سونا کڈا سونا ویلا دل بہار ہوئے گا جدوں جنت وچ سونے دا دیدار ہوئے گا. او کڈا سونا ویلا دل بہار ہوئے گا جدوں جنت وچ سونے دا دیدار ہوئے گا. ایتھے چکن والے چہرے اوتھے سارے ہون گے, ایتھے چکن والے چہرے اوتھے سارے ہون گے, وچ جنتاں دے عجب نظارے ہون گے. یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. کامیابی دا راز نفل نماز. اور ایک گل ذہن چ رکھیو, ایک تو تمہیں میں دسیا نا لمبے لمبے نفل پڑھنے ہون تے ایک سپارہ بھی زبانی یاد نہ ہوئے, ادھا بھی یاد نہ ہوئے, پائیا بھی یاد نہ ہوئے. میں گل مکانا ہے کہ صفحہ بھی یاد نہ ہوئے تے دل کردا ہے 2 رکعتاں پڑھاں 2.5 گھنٹے لا کے. طریقہ کی ہے بھول گئے وہ کل ہو اللہ پڑھی جاؤ, نہیں کہ یہ بھی بھول گئے. ربنا آتنا پڑھی جاؤ, ربنا لا تزغ قلوبنا پڑھ دے جاؤ. موڈ ہوئے صحیح ہے
ਬੰਦੇ ਦਾ ਮੂਡ ਹੋਏ ਸੇ। ਮੈਨੂੰ ਇੱਕ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਰਿਆਜ਼ ਦੇ ਨੇ, ਉਹ ਵੈਸੇ ਸਿਹਾਬਾ ਦੀ ਨਸਲ ਚੋਂ ਨੇ, ਬੜੇ ਪਿਆਰੇ ਨੇਕ ਆਲਮ ਨੇ। ਇੱਕ ਦਫਾ ਮੈਂ ਬਦਰ ਗਿਆ, ਉੱਥੇ ਇੱਕ ਲਾਇਬ੍ਰੇਰੀ 'ਚ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੀ ਕਿਤਾਬ ਵੇਖੀ, ਮੈਨੂੰ ਬੜੀ ਉਹ ਪਸੰਦ ਆਈ ਕਿਤਾਬ। ਉਹ ਅਮਲੀਆਤ ਦੇ ਬਾਰੇ ਸੀ। ਮੈਂ ਉਹਦਾ ਤਰਜਮਾ ਪਾਕਿਸਤਾਨ ਲਿਆ ਕੇ ਕਰ ਦਿੱਤਾ, ਨੈੱਟ ਤੇ ਬਾਹਰ ਰਾਬਤਾ ਹੋ ਗਿਆ। ਫਿਰ ਮੈਂ ਰਿਆਜ਼ ਉਹਨਾਂ ਕੋ ਗਿਆ, ਬੜੇ ਨੇਕ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ, ਪੂਰੇ ਖਲੀਜ ਅਰਬ ਦੇ ਅੰਦਰ ਉਹਨਾਂ ਨਾਲੋਂ ਬੜਾ ਮੈਂ ਆਮਲ ਨਹੀਂ ਵੇਖਿਆ। ਬਹੁਤ ਬੜੇ ਰਾਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਮਲੀਆਤ ਦੇ ਮਾਹਰ, ਜਿन्नात ਦਾ ਅਸਰ ਤੋੜ ਕਰਨ ਵਾਲੇ। ਕਿਤਾਬ ਵੀ ਇਹਦੇ ਬਾਰੇ ਸੀ, ਤਰਜਮਾ ਹੋ ਗਈ, ਛਪ ਗਈ। ਮੈਂ ਮਿਲਣ ਗਿਆ, ਬੜੀਆਂ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਗੱਲਾਂ ਹੋਈਆਂ। ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਕਰਦੇ ਮੈਨੂੰ ਆਂਦੇ ਨੇ, ਸ਼ੇਖ ਇੱਕ ਮਸਲਾ ਹੱਲ ਹੋ ਗਿਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਕਿਹੜਾ ਮਸਲਾ, ਤਵੱਜੋ ਕਰਿਓ। ਆਂਦੇ ਨੇ, ਯਾਰ ਮੈਨੂੰ ਨਾ ਇੱਕ ਗੱਲ ਨਹੀਂ ਸੀ ਸਮਝ ਆਉਂਦੀ। ਮੈਂ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਪੜ੍ਹਿਆ ਕਿ ਜਿਹੜੇ ਨੇਕ ਲੋਕ ਸਨ ਉਹ ਇੱਕ ਰਕਅਤ 'ਚ ਘੰਟਾ ਖਲੋਤੇ ਰਹਿੰਦੇ, 2 ਘੰਟੇ ਖਲੋਤੇ ਰਹਿੰਦੇ, ਰਕੂਅ ਕਰਦੇ ਤੇ ਰਕੂਅ ਨਹੀਂ ਸਨ ਛੱਡਦੇ, ਸਜਦੇ ਜਾਂਦੇ ਤੇ ਸਜਦਿਓਂ ਨਹੀਂ ਸੀ ਉੱਠਦੇ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ 4 ਸਿਪਾਰੇ ਪੜ੍ਹ ਲੈਂਦੇ, ਨੇਕ ਪਾਕ ਇੰਨਾ ਕੁਛ ਪੜ੍ਹਦੇ। ਮੈਂ ਹੈਰਾਨ ਹੁੰਦਾ ਸਾਂ ਕਿ ਅੱਜ ਦੇ ਨਿਆਣੇ ਤੇ ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਅਸੀਂ ਤੇ ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਇਹ ਕਿਵੇਂ ਕਰ ਲੈਂਦੇ ਨੇ? ਸਮਝੋ ਬਾਹਰ ਇਹ ਗੱਲ। 3 ਘੰਟੇ 4 ਘੰਟੇ ਰੱਬ ਅੱਗੇ ਰੋਣਾ ਤੇ ਥੱਕਣਾ ਹੀ ਨਾ, ਅੱਕਣਾ ਹੀ ਨਾ। ਆਂਦੇ ਨੇ ਸ਼ੇਖ ਅਬਦੁਲ ਮੰਨਾਨ, ਜਦੋਂ ਦਾ ਮੋਬਾਈਲ ਆ ਗਿਆ ਨਾ ਮਸਲੇ ਹੱਲ ਹੋ ਗਏ ਨੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਉਹ ਕਿਵੇਂ? ਆਂਦੇ ਨੇ, ਮੈਂ ਹੁਣ ਵੇਨਾ ਵਾ ਨੌਜਵਾਨ ਨੇ ਪੈਕੇਜ ਕੀਤਾ, ਕੰਨ ਨੂੰ ਮੋਬਾਈਲ ਲਾਇਆ, 2 ਘੰਟੇ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਪਿਆ, ਚੌਂਚ ਖਲੋਤਾ ਹੈ, ਨਾ ਅੱਗੇ ਦਾ ਪਤਾ, ਨਾ ਪਿੱਛੇ ਦਾ ਪਤਾ, ਨਾ ਖੱਬੇ ਦਾ ਪਤਾ, ਨਾ ਪੈਕੇਜ ਮੁੱਕ ਜਾਂਦਾ। ਇਹ ਥੱਕਦਾ? 3 4 ਘੰਟੇ ਲੰਘ ਜਾਂਦੇ ਨੇ, ਨਹੀਂ ਥੱਕਦਾ। ਉਦੋਂ ਹੀ ਥੱਕਦਾ ਜਦੋਂ ਪਤਾ ਲੱਗਦਾ ਬੈਲੈਂਸ ਮੁੱਕ ਗਿਆ ਜਾਂ ਪੈਕੇਜ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਮੈਨੂੰ ਗੱਲ ਸਮਝ ਆ ਗਈ ਹੈ ਕਿ ਉਹ ਕਿਵੇਂ ਖਲੋਤੇ ਰਹਿੰਦੇ ਸਨ। ਅਸਲ ਗੱਲ ਦਿਲ ਲਾਉਣ ਦੀ ਏ। ਦਿਲ ਭਾਵੇਂ ਮੋਬਾਈਲ ਨਾਲ ਲਾ ਲਓ ਤੇ ਭਾਵੇਂ ਰੱਬ ਨਾਲ ਲਾ ਲਓ, ਇਹ ਦਿਲ ਦੀ ਗੱਲ ਹੈ। ਭਾਵੇਂ ਮੋਬਾਈਲ ਨਾਲ ਲਾ ਲਓ ਤੇ ਭਾਵੇਂ ਰੱਬ ਨਾਲ ਲਾ ਲਓ। ਹਦੀਸ ਮੈਂ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ ਸਾਂ, ਕੋਸ਼ਿਸ਼ ਇਹ ਕਰਿਆ ਕਰੋ ਤਨਹਾਈ 'ਚ ਨਫਲ ਪੜ੍ਹਿਆ ਕਰੋ। ਉਹਦਾ ਫਾਇਦਾ ਪਤਾ ਕੀ ਹੈ? ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਤਨਹਾਈ 'ਚ ਨਫਲ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਨਾ, ਇਹ ਸਹੀ ਹਦੀਸ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਦੀ। ਇੱਕ ਫਰਜ਼ ਨਮਾਜ਼ ਬੰਦਾ ਇਕੱਲਾ ਪੜ੍ਹੇ ਤੇ ਸਵਾਬ ਹੋ ਰਹੇ, ਜੇ ਜਮਾਤ ਨਾ ਪੜ੍ਹੇ ਤੇ ਕਿੰਨੇ ਗੁਣਾ? ਜਿਹਨੂੰ ਮਸਲੇ ਦਾ ਪਤਾ ਬੋਲੇ ਕਿੰਨੇ ਗੁਣਾ? ब25 व 20 दरजतन वफ़ी रिवायतन ब27 व 20 दरजतन, 25 गुना ज़्यादा या 27 गुना ज़्यादा। नबी पाक फरमाते ने, जेड़ा बंदा तन्हाई च कल्ला 2 नफल पढ़े ते चज ना पढ़े, अल्लाह 27 नफलों का सवाब अता कर देंदे ने। 27 नफल वैसे कम औखा है, तन्हाई होवे ते नफल सोहणे होण, ये बड़ी हिम्मत का काम है। दुआ करो अल्लाह सानू हिम्मत करन दी तौफीक अता फरमा। अजान दा होका मिलिया होइयां अजाना ने, सुन के तैयारी कीती अहले ईमाना ने, ते फिक्र नहीं कीता कोई जाहिल नादाना ने, नमाज वाली गफलत चंगी नाई। आओ नमाज पढ़िए, इस विच बड़ी भलाई आ, ए जन्नत दी कुंजी सोने नबी फरमाई आ। पढ़िए जमात नाल ते मिलदियां एक तो 27 आते बेनमाज दी मौत चंगी नाई। दस ओए बेनमाजा तेरे की पल्ले आ, जाना तू कबर हेठ 3-4 फुट थल्ले आ, ते कबर हनेरी विच रहना तू कल्ले आ, ते उथे कोई साथ तेरा होना नाई। नबी पाक ने फरमाया, सही हदीस और आखिरी हदीस, गाल चू गाली याद आ जाती है। नबी पाक ने फरमाया, ऐन कब्रस्तान तो गुजरे, मर्र नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बेक़बरिन दुफिन हदीसा। अल्लाह के नबी पाक गुजरे तो नवा कोई दफन होया सी सहाबी। नबी पाक फरमान लगे, ओ मेरे सहाबा आ 2 रकतां तुसी इन्हां नूं अहमियत नहीं जे देंदे, समझदे हो कि एवें मामूली शै वे। आ जिहड़ा बंदा मरिया ना कबर च, इनू पूरी दुनिया ते दुनिया दे खजाने दे दिओ तो इनू उन्नी खुशी नहीं होएगी जिन्नी खुशी इस गल दी होएगी कि इनू 2 रकत नफल नमाज का सवाब दे दिओ। दुनिया ते दुनिया के खजानियां नालों बेहतर दे नज़दीक 2 रकत नफल नमाज। तो मेरे प्यारे भाईओ, ये कामयाबी का राज है नफल। वैसे तुसी मेरे नाल इतफाक करते हो कि वाकयातन जो इश्तिहार ते लिखा सी कामयाबी का राज नफल नमाज है कि नहीं मानते? मैं कोई होर मजमून शुरू कर लेना, कोई गल नहीं, फजर चाहिए बड़ा टाइम पिया इंशाअल्लाह। जे दिल मुतमैन नहीं तो कोई होर राह शुरू करिए।
अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद रब्बना अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका ला लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन कदीर ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका ला लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन कदीर सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह व ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर व ला हौला व ला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। ऐ मेरे अल्लाह जिथों तक मेरी आवाज़ जा रही है बच्चे जवान बूढ़े मेरिया मावां भैणां बेटियां अल्लाह सबना नूं ज़म पिला ते अल्लाह रज रज पिला अल्लाह ज़म पिला अल्लाह रज रज पिला अल्लाह मक्के दी हाज़री नसीब फरमा मदीने दी हाज़री नसीब फरमा अरफात दी हाज़री नसीब फरमा। ऐ मेरे अल्लाह इन्हां को जिद कोल बाप नहीं ओहदे बाप दी कबर नूं जन्नत दा बगीचा बना जिद कोल मां नहीं ओहदी मां दी कबर नूं जन्नत दा बगीचा बना। ऐ मेरे अल्लाह जिन्हां दे चाचे ताए रिश्तेदार नानी नाना प्यारे दुनिया तो टुर गए अल्लाह उन्हां दियां कबरां नूर ना मुनव्वर फरमा। अल्लाह ये मस्जिद का प्लाट जिन्होंने बजुर्गों ने खरीदिया बनाया इन्होंने नमाजियां बुजुर्गों चो अगर कोई दुनिया तो टुर गया तो जन्नत आला मुकाम नसीब फरमा। अल्लाह सोने जिन्हों के माँ बाप जिंदा ने सेहत ईमान वाली जिंदगी नसीब फरमा। अल्लाह साढ़े बुजुर्गों की हिफाजत फरमा। मुहतरमुल मुकाम ने जड़ी चिट मेरे सामने रखी है डॉक्टर मोहम्मद इमरान साहब के दादा जान वफात पा गए हैं अल्लाह पाक उन्हों दियां कबरां नूं जन्नत दे बगीचे बना। मोहम्मद आमर सिद्दीक साहब के वालदे ग्रामी फौत हो गए ने अल्लाह जन्नत आला मुकाम अता फरमा। आमर बशीर साहब दी अहलिया बीमार ने और भी जितने बीमार ने अल्लाह सबना नूं सेहत अता फरमा। अल्लाह सोनिया तुहानूं तुहाडी जलालत ते किबरियाई दा वास्ता अल्लाह सारी जिंदगी किसी दा मुहताज ना करी। इज्जत वाले अल्लाह किसी इंसान दा मुहताज ना करी किसी महल्लेदार दा मुहताज ना करी किसी रिश्तेदार दा मुहताज ना करी। अल्लाह ताला सफ़रां ते रहीदा हादसात एक्सीडेंट लचारी बीमारी हर किस्म की माजूरी तो महफूज फरमा। अल्लाह जो सुनिया अमल दी तौफीक अता फरमा। अल्लाह चजना नफल पढ़न दी तौफीक अता फरमा। अल्लाह इन्ने खजाने एडिया देवता दे छड़िया दी मालका एक नेमत असी मंगने अल्लाह नफलों की दोस्ती नसीब फरमा नफलों की दोस्ती नसीब फरमा। जिन्ना जवाना वीरां भरावां अज दा प्रोग्राम रखे अल्लाह उन्हां दे माल जान च बरकतां फरमा। अल्लाह सानू इत्तेफाक ते इत्तेहाद नसीब फरमा साडे जिंदगी भर दे गुनाह मुआफ फरमा। ऐ मेरे अल्लाह जिन्ना को बेटे नहीं नेक बेटे अता फरमा भैणां नूं वीर अता फरमा भैणां नूं वीर अता फरमा। इस मस्जिद नूं क़यामत तक आबाद फरमा। ऐ मेरे अल्लाह मैं गुनाहगार नकम्मे दा आना इन्हां इज्जत वालियां दा तशरीफ लियाना अल्लाह कबूल फरमा। तन्हाइयां दे नफल नसीब फरमा लंबे लंबे क़याम नसीब फरमा। ऐ मेरे अल्लाह जिहड़े बीमार ने सेहत अता फरमा अदालतां कचारियां जेलां ते हस्पतालां दे धक्कियां तो महफूज फरमा। ऐ मेरे अल्लाह बड़े बड़े नेक वालदैन अपनियां धीआं भैणां दे रिश्तियां दे मामले च परेशान ने अल्लाह परेशान ही तेरे नेक बंदे ने अल्लाह उन्हां दियां परेशानियां दूर फरमा। बेटियां भैणां दे रिश्तियां दे मामले च आसानी फरमा। अल्लाह जिन्हां घरां च लड़ाई झगड़े ने अल्लाह मुहब्बतां च तब्दील फरमा। जादूगरां दे जादू तो महफूज फरमा हासदां दे हसद तो महफूज फरमा। शौक नाल जज्बे नाल मुहब्बत नाल रीझ नाल तांग नाल आस नाल यकीन नाल नफल नमाज़ां पढ़न दी तौफीक अता फरमा। ऐ मेरे अल्लाह साडे मुल्क दी हिफाजत फरमा बंब धमाकियां तो महफूज फरमा। मुल्क दुश्मन ताकतां नूं तबाहो बर्बाद फरमा। साड़ी फौज साडे मुजाहिदीन दी मदद फरमा। अल्लाह जिंदगी शान वाली दे दे ते मौत ईमान वाली दे दे। जिंदगी रहमत वाली दे दे ते मौत शहादत वाली दे दे। जिंदगी इबादत वाली दे दे ते अल्लाह मौत रहमत वाली दे दे। या अल्लाह असी जिंदा रहीए ना रहीए साड़ियां धीआं नूं 5 टाइम दा नमाजी बनाई साढ़े पुत्रां नूं 5 टाइम दा नमाजी बनाए। या अल्लाह साढ़े पल्ले कुछ नहीं जो कुछ है तेरियां रहमतां ने अल्लाह सानू शुक्रगुजार बना। या अल्लाह
ਦਰਜਨਾਂ ਸੈਂਕੜਿਆਂ ਹਜ਼ਾਰਾਂ 'ਚ ਨਹੀਂ, ਤੇਰੇ ਲੱਖਾਂ ਕਰੋੜਾਂ ਬੰਦਿਆਂ ਨਾਲੋਂ ਬਿਹਤਰ ਆ ਅੱਲਾ, ਸਾਨੂੰ ਸ਼ੁਕਰਗੁਜ਼ਾਰ ਬਣਾ ਦੇ। ਸਾਡੀਆਂ ਰਾਤਾਂ ਜੇਲ੍ਹਾਂ 'ਚ ਹਸਪਤਾਲਾਂ 'ਚ ਨਹੀਂ ਗੁਜ਼ਰਦੀਆਂ ਅੱਲਾ, ਅਸੀਂ ਤਾਂ ਤੇਰਾ ਸ਼ੁਕਰ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦੇ ਅੱਲਾ, ਸਾਨੂੰ ਸ਼ੁਕਰਗੁਜ਼ਾਰ ਬਣਾ ਦੇ, ਸਾਨੂੰ ਸ਼ੁਕਰਗੁਜ਼ਾਰ ਬਣਾ ਦੇ ਯਾ ਅੱਲਾ, ਸਾਡੇ ਤੇ ਰਹਿਮਤਾਂ ਫਰਮਾ ਦੇ ਅੱਲਾ। ਅਵਲ ਮਾਫੀ, ਵਸਤ ਮਾਫੀ, ਆਖਰ ਮਾਫੀ ਅੱਲਾ, ਸਾਡੇ ਨਾਲ ਮਾਫੀ ਵਾਲਾ ਮਾਮਲਾ ਕਰ ਛੱਡ ਅੱਲਾ, ਸਾਨੂੰ ਮਾफ़ ਕਰ ਦੇ, ਸਾਨੂੰ ਜਹੰਨਮ ਤੋਂ ਬਚਾ ਲੈ, ਜन्नत ਦੇ ਦੇ। ਬੜਾ ਦਿਲ ਕਰਦਾ ਅੱਲਾ ਵੁਜ਼ੂ ਦੀ ਹਾਲਤ 'ਚ ਮੌਤ ਦੇਈ, ਜਦੋਂ ਮੌਤ ਆਏ ਅੱਲਾ ਜ਼ਬਾਨ ਤੇ ਜ਼ਿਕਰ ਜਾਰੀ ਕਰੀ, ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਆਖਰੀ ਨਮਾਜ਼ ਵੀ ਸਾਨੂੰ ਜਮਾਤ ਨਾ ਪੜ੍ਹਨ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇ ਅੱਲਾ। ਇਹਨਾਂ 'ਚੋਂ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਵੀਰ ਦੁਖੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ, ਤੂੰ ਦਿਲਾਂ ਦੀਆਂ ਹਾਲਤਾਂ ਜਾਣਨਾ ਹੈ ਅੱਲਾ, ਸਾਡੇ ਭਰਮ ਵੀ ਰੱਖ, ਖੁਦਦਾਰੀਆਂ ਵੀ ਰੱਖ, ਤੇ ਅੱਲਾ ਸਾਡੇ ਦਿਲ ਦੀਆਂ ਨੇਕ ਹਾਜਤਾਂ ਪੂਰੀਆਂ ਫਰਮਾ। रब्बना आतिना फ़िद दुनिया हसना व फ़िल आखिरति हसना व क़िना अज़ाबन्नार। रब्बना ला तुरुद्दना खासिरीन, रब्बना ला तुरुद्दना खाइबीन, रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। व सल्लल्लाहु अलन नबी।